بیان سجن سرفراز Selamu aleykum ve rahmetullahi ve berekatuhu. Elhamdülillah. Elhamdülillahi ve kafa. Ve selamun ala ibadihillezine istafa. Amma ba'd. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الله تبارك وتعالى في كلامه الآخر بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون وقال الله تبارك وتعالى والذين آمنوا أشد حب لله أو كما قال ألا بذكر الله تطمئن القلوب وقال النبي صلى الله عليه وسلم إن الله جميل ويحب الجمال وقال النبي صلى الله عليه وسلم ثلاث دعوات مستجابات لهن لا شك فيهن دعوة المظلوم ودعوة المسافر ودعوة الوالدين على ولدهما أو كما قال خيركم من تعلم القرآن وعلمه صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين مسجد تو بنا لی شبر میں ایمان کی حرارت والوں نے مسجد تو بنا لی شبر میں ایمان کی حرارت والوں نے من اپنا پرانا پاپی ہے برسوں میں نمازی بن سخا کشتی نہ رہی ساحل نہ رہا ساحل کی تمنا بھی نہ رہی کشتی نہ رہی ساحل نہ رہا ساحل کی تمنا بھی نہ رہی اے پوچھنے والے ظاہر ہے انجام ہمارا کیا ہوگا کشتی نہ رہی ساحل نہ رہا ساحل کی تمنا بھی نہ رہی اے پوچھنے والے ظاہر ہے انجام ہمارا کیا ہوگا اے موج حوادث ان کو بھی دو چار تھپیڑے ہلکے سے
اے موج حوادث ان کو بھی دو چار تھپیڑے ہلکے سے کچھ لوگ ابھی تک ساحل پہ طوفان کا نظارہ کرتے ہیں کچھ لوگ ابھی تک ساحل پہ طوفان کا نظارہ کرتے ہیں اک یہ جہاں اک وہ جہاں اک یہ جہاں اک وہ جہاں ان دونوں جہاں کے درمیان ہے فاصلہ بس اک سانس کا جو چلے تو ہے یہ جہاں جو نہ چلے تو ہے وہ جہاں بس ان سانسوں کی مالا پہ نام جچ لو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا پھر ہو یہ جہاں یا ہو وہ جہاں ساتھ ہوں گے تاجدار دو جہاں صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات يا نبي الله فداك أمي وأبي ومالی ونفسی وکلی قدمک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بزرگو غیور نوجوان ساتھیو قابل قدر علماء کرام تہندس خدمت من چند کی گزارشات بیان برو عمل کرنے کرو انشاءاللہ کوشش چونکہ مسجد پاک لکٹ اگرے تھی صبر کریاو تھوڑا بہت یہ اسس تمہن اس بچار زیادہ شوق مجھ دلس ون تھیران سس بڑ مسجد پاک تو لکھ تاریہ تمہن گو حق ادا بچار تم آئے ون اڑ زور ثلت بچار تو بہرحال ون تو جمع گمت ون جمع گمت اللہ پاک بنائن یہ سانہ خطر ہدایت ذریعہ دنیا مز اور آخرتس مز بنائن نجات ذریعہ چند کی مختصر گزارشات کر جلدی جلدی عرض مگر یہ پہ گھر عمل گھن نمبر اخ گزارش یہ مسجد پاک یہ اللہ پاک سند گھر یہ کنس نفر سند گھر یہ رب سند گھر اور یت مز ادب لحاظ تہ تھی ایس پی صبس گھر تر من تھی ادب لحاظ تہ ماسٹر جی اس پرنسپلس چیئرمینس آفس تر من تھی ادب لحاظ تہ یم حساب کم پوسٹنگ تمے حساب ادب لحاظ تہ اور ساروی کھت بوڑ سپر پاور اور ہمارے دلوں کی دھڑکن ہاں ہمارے دلوں کا راحت ہمارے دلوں کی چین سکون سب اللہ ہے یمس یوتہ بوڑ آس تم سندس دربارس مز کوتاہ گھس ادب لحاظ آن اور ادب لحاظ چھ خاموشی کرو اختیار انشاء اللہ اگر کنس نیرن تہ تقاض فطرتی تقاض کم پیشاب کی بدل کی سہ نیر سب کرت نیبر باقی وچھن تمس کن تو سوچ اخ بیاکھ زن اکثر کشیر من چھ لبنہ یون خصوصیت یہ باقی کن جائے لبنہ یون خالی کشیر مزے یوت تہ چھو بیان بوزن وز سکون ہو یون اور سکونس سوچ سوچ تپے زامن تہ یون چھنا یون یہ زامن اخ تہ گھس کرن رکاونچ کوشش ون اگر آئی زامن تیل گھس ات تھون ات اوسس مولوی صبس گھس نہ اوس ہاون اور اگر مے اوس وچھو تو پتہ گھس پرابلم تہ تہ وچھ حظ اکھ گئی ایل ٹی ایل ٹی چھو پائی کیا چھ ونان اکھ گئی اکھ گو یہ پاور کنیکشن کی یہ چھنا آسان اگر اتھ ٹچ لگہ گرین معمولی تہ زیادہ مہ کر کیہ بیاکھ گو ایل ٹی نیبرمس چھنا آسان لو وولٹ لو ٹینشن ٹھیک چھا سہ دی تھوڑا بہت شاک علاوہ پہم مگر مار نہ بیاکھ گئی ایچ ٹی کہہ ساس تتھ اگر انسان لگہ واپس یہ نہ بیاکھ گو غازی ایچ ٹی تتھ ونان جی ٹی تم گئی ٲسۍ حظ
ایل ٹی ایچ ٹی تہٕ جی ٹی یُس جی ٹی اوس لوگ نہ سُہ چھُ پَتہٕ گژھان تَمام تٔمِس چھُ پَتہٕ گژھان عزتٕے بِچٲرِس. نفر اکھ کٔر تٔمۍ کٔر دۄن کِلوٗ میٖٹرن زامن, دۄن کِلوٗ میٖٹرن زامن مطلب کیاہ گوٚو, تٔمۍ نی زامن تیٖژ بٔڑ مٲرِتھ مےٚ تُل تھوٚد, مےٚ تُل سُہ اوس مےٚ راتھ تانۍ, آز گوٚو ہفتہٕ تَتھ مسجِدس گٔمتہِ, سُہ اوس مےٚ راتھ تانۍ کران فون, دوٚپ مےٚ چھِ وٕنہِ تہِ نِندرٕ یِوان. مےٚ دوٚپ ژٕ لوٚگُکھ نہٕ ایل ٹی ایس ایچ ٹی ایس, ژٕ لوٚگُکھ جی ٹی ایس. یہِ چھِ مولوین ہُنٛد چھُ یہِ زبردست حظ یہِ مسجِد آسان, ییٚتہِ أمِس عزت ووت نہ تٔمِس چھُ پَتہٕ گام ژھٕنان اِرِٹیٹ کٔرِتھ. اس لیے چھُ پَنٕنہِ عزتٕکۍ پانے محتاج. ٹھیٖک چھا, زامن کرو اَتھ تھاوو دولہٕ, اَدبُک لِحاظ چھُ حظ. ٹھیٖک چھا, وٕچھ حظ ڈاکٹر چھُ زٕ حظ, اکھ ڈاکٹر صٲب چھُ, تۄہہِ درٛایوٕ سیٚس, تۄہہِ درٛایوٕ سیٚس, ییٚلہِ تۄہہِ سیٚس درٛایوٕ پَتہٕ گٔیوٕ تُہۍ ڈاکٹر صٲبَس نِش. اکھ ڈاکٹر چھُ سُہ چھُ دَپان کھےٚ دوا, کھےٚ ہفتَس کھنٛڈَس دوا. بیٛاکھ ڈاکٹر دَپان ہَتو ہو باورا شۄنٛگہٕ بیٚڈَس پٮ۪ٹھ پانٛژَن مِنٹَن منٛز ژھٕن نیٚبٕے کٔڑتھٕے, چھُنا تٔمِس چھِ وَنان أسۍ سٔرجَن, تٔمِس چھِ وَنان أسۍ. وٕچھو یُتھُے ژٕ تٔمِس چھِ گوٚکھ تٔمۍ دوٚپُے ژےٚ آپریشَن چھُے کَرُن, وقتی طور لَگی ژےٚ دُکھ, وقتی طور لَگی ژےٚ تکلیٖف تہِ, مگر یُس یہِ ہۄکھ ڈاکٹر چھُ حکیٖم أمِس وَنان چھِ, أمۍ دِتُے دوا, یہِ چھُ چانہِ خٲطرٕ شیر, کیٛازِ أمۍ زیٹھووُے ژےٚ دود, یُس سٔرجَن چھُ أمۍ مۄکلووُے دودُے, دَگ کَری پارَس کھنٛڈَس مگر وُمرِ خٲطرٕ گوٚکھ آزاد. ییٚمہِ ہُمۍ دِتُن حکیٖمَن دوا, یہِ زیٹھرایہِ ؤریَس پٮ۪ٹھ یہِ دود, ٲخٕر کار چھِ بیٚیہِ کَڑنی, مگر ؤریَس ژھٕنُکھ أمۍ دَربٕدَر کٔرِتھ. أسۍ چھِ تِمَے سٔرجَن, بایا دَگ کَریوُ تۄہہِ, میٛانہِ کَتھِ سۭتۍ لَگوٕ تۄہہِ تکلیٖف, دِلَس لَگوٕ چوٹ, لٔگنیو, کیٚنٛہہ چھُنہٕ پَرواے, مگر اِنشاء اللہ تعالیٰ تُہٕنٛدِ خٲطرٕ میٛانہِ خٲطرٕ آسہِ فٲیدٕچ کَتھ. وۄنۍ کۭتِس ٹایمَس وَنو حظ اورٕ یورٕ کَتھ, وۄنۍ آب گوٚو کَلہٕ پیٚٹھۍ, نَفر چھُ گاڑِ منٛز بِہِتھ, گٲڑۍ چھےٚ سایڈَس لٲجمٕژ, تَپٲرۍ چھُ ہجوٗم لُکَن ہُنٛد, کانٛہہ چھُنہٕ سَنان. بہٕ ووتھُس گاڑِ منٛز, ووٚن مےٚ دوٚپ دٔلیٖل کیٛاہ, گٲڑۍ کیٛاہ سایڈَس کُن لٲگِتھ. گاڑِ منٛز چھُ مُسلمان لٔڑکہٕ مُسلمان جوان سۭتۍ, جوان کوٹ سۭتۍ زِناح کَران, وۄنۍ کیٛاہ کَرو اَتٮ۪ن. پَتہٕ گوس بہٕ یُکنَتھ, مےٚ دوٚپ حضرت ییٚمِس مولوی صٲبَس نظر حضرت یہِ کیٛاہ دٔلیٖل, کَم اَز کَم ٲسۍ یا, دوٚپُن ہے مولوی صٲب پَنُن پان بَچا یِم حظ کَرنے ہُہ. مےٚ پیوٚو حدیٖث یاد, اللہ کے نبی نے فرمایا میرے قوم میں وقت آئے گا راستے پہ زِنا ہوگا, ایک دین کا دائی وہاں سے نکلے گا, دَپیٚکھ ییٚتٮ۪ن نہٕ کیٚنٛہہ حُکُن پَہَم کٔرِو. اَسہِ دوٚپُس بایا, دوٚپُن مولوی صٲب کار کٔرمٕژ, اگر مےٚ کار آسہِ ہا کَرُن مےٚ چھُ یِہوٚے کار چوٚنمُت, مےٚ چھُ یِہوٚے, قسم خُدا کی مےٚ لوٚگ نہٕ تٔمِس اَتھٕ تہِ کِہیٖنۍ, نہ ووٚن مےٚ سُہ کیٚنٛہہ, مےٚ ووٚنُس خٲلی أچھَن منٛز أشٹرٛٲے, مےٚ دوٚپُس ژٕ چھُکھا مُسلمانٕے چھُکھا, یہِ ژٕ ہن ؤنۍمَس. تٔمِس گٔے وَدَن کرٛٮ۪کھ نیٖرِتھ اور الحمدُاللہ توبہٕ کوٚرُن تِتھ پٲٹھۍ حظ, سُہ آسہِ وٕنکٮ۪ن جماعتَس سۭتۍ پَکان. او راخ من را منکم منکرن فلیغیر بیدہ, او مسلمانو اپنے اندر اتنی صلاحیت پیدا کرو کہ برائی کو دیکھو اور اس کو روکو. پتہٕ گژھِ ہا مسلمان ونُن ول حظ گژھان چھُ پنُن یِمن بچٲیِو, یہِ چھا مسلمان شُبن. او قسم خدا کی اگرے پنُن نفس پنُن مال جان پیٚیو نا وٕنکٮ۪ن قۄربان کرُن کٲنٛسہِ جوان سُنٛد ایمان بچاونہٕ خٲطرٕ, کٔرِو تہٕ قۄربان, أکِس ایمان سُنٛد جوان چھُ واریاہ قۭمتی چانہِ جان کھۄتہٕ. بہٕ چھُس دَپان یٔمۍ تہِ دٲر تھٲو نہ یٔمۍ ٹوٗپۍ تھوٚو سُہ گژھِ وۄنۍ گرٕ مٔشراوُن, سُہ گژھِ نہٕ وۄنۍ گرٕ یاد کرُن, کیازِ وٕنکٮ۪ن چھِ کینٛژن گِنے چُنے لٔڑکن دٲر یا ٹوٗپۍ, ییٚلہِ یِم تہِ گرن منٛزٕے بیٚہن یَتھ اُمتٕچ فِکِر کُس کرِ. بہٕ چھُس وَنان تۄہہِ بہٕ چھُس کران دۄہَس ترٛےٚ ترٛےٚ ژور ژور پروگرام, ضروٗری اوس نہٕ, مگر بہٕ چھُس دَپان کیاہ پتہ حالات کِتھ روزن نَیہِ ؤریہِ, کیاہ پتہ یَتھ بٔستی منٛز واتا بہٕ نَیہِ ؤریہِ. ییٚمِس جوانس وَنہا بایا ژٕ حظ چھُکھ انمول ہیٖرا, ژٕ مہٕ کر پنٕنۍ جوٲنی ضایہِ, قسم خدا کی ییٚمِس جوانس ییٚمِس کلمہٕ وٲلِس ووٚن شیخن رِندو ہِندٮ۪ن ہٕنٛز کھامہِ ترٛاوتو, یہِ چھُ رِندٕ, یہِ چھُ رِندٕ. پتہٕ چھُ ماسٹر جی ونان ہے ژٕ چھُکھ اسہِ خٕلاف, مےٚ دوٚپ بہٕ کتھ چھُس ژےٚ خٕلاف, بہٕ چھُس چٲنِس کارس خٕلاف, ژٕ چھُکھ ماسٹر, مےٚ تہِ ماسٹر جی یس نِش پوٚرمُت چھُ, بہٕ اوسا پانے انجینیرنگ تامتھ, بہٕ اوسا آسمٲنی انجینیرنگ تامتھ, ژٕ چھُکھ ماسٹر, مگر یِمن ماسٹرن نِش اسہِ چھُ پوٚرمُت, تِمن ماسٹرن اگرے سون زوٗ لگہِ أسۍ دِمہوکھ زوٗ تہِ, تِمن اگرے کھورس کوٚنڈ آسہِ أسۍ دِمو تتھ کھورس پٮ۪ٹھ پنُن جان, تتھ کٔنڈِس پٮ۪ٹھ پنُن, کیازِ تِم ٲسۍ ماسٹر تہِ تِتھی, تِمن کُن وٕچھنہٕ سۭتۍ اوس مول پیوان یاد. أزیُک ماسٹر چھُ پنُن ماسٹر منصبے مٔشِد گوٚمُت, أزکِس پُلِس وٲلِس چھُ پنُن پُلِس منصبے مٔشِد گوٚمُت, أزکِس تحصیٖلدارس چھُ پنُن تحصیٖلدٲری مٔشِد گٔمٕژ, اس نے اپنے پیسے اپنے ایمان کو پیسے کے لیے بیچ دیا ہے.
وۄنۍ چھُس حظ بہٕ وَنان اوٚپُن مارکیٹس منٛز پَتہٕ چھَس کھسان شرارت. اگر شرارت کھسٕنۍ مےٚ ووٚن کٲنٛسہِ چھُ دود حظ, وۄنۍ وَنے ڈاکٹر صٲب تہِ چھُے دود, یہِ چھا اَتھ کھسہِ شرارت کھسٕنۍ؟ دود چھُنا اَتھ, دود چھُنا کِنہٕ نہٕ؟ مےٚ کُن بوز حضرت, مےٚ ووٚن وٕنہِ تہِ واقع, مےٚ دوٚپ آز چھُ ایٚگزام چلان, چھُنہ ایٚگزام چلان؟ ایٚگزام چھا سارنٕے چلان؟ تۄہہِ چھُو مایِک سِسٹم تھوٚمُت حظ, یہِ کھیٚیہِ مےٚ ہوٚٹ ختم. ہُتھ چھُ تھٲومٕژ کُرسی, یہِ چھُ نَژان, بہٕ چھُس پانے نَژان ژۄوُہن ڈِگرین منٛز, یہِ نہ چھُ ترٛین شیٹھن ڈِگرین منٛز, ییٚتہِ چھُ سٲرٕے پھاڑ. بہٕ چھُس پانے نَژان کٔژن منٛز, ترٛین شیٹھن ڈِگریٖزن منٛز, ییٚلہِ وۄنۍ کُرسی تہِ تھاو نَژناوان واجِنۍ, یہِ کوٚت گژھِ؟ وٕچھو بہٕ ما چھُس سُہ مول اگر بہٕ یِتھ پٲٹھۍ آسہٕ نا. بایو بُزرگو دوستو, ایمانس پٮ۪ٹھ آسہِ کَتھ, سٲری تھاوو تشریح, پَتہٕ وَنو تۄہہِ بہٕ سُہ مۄختصر سُہ دیٖن. بہٕ چھُسٕے نہٕ سُہ, نہ چھُ مےٚ سُہ زبانہِ پٮ۪ٹھ کھسنٕے. مےٚ کَرے واریاہ کوٗشِش مگر بہٕ گٔیوس پاگل. کُرسی گژھِ تھاوٕنۍ مُہم, سُہ حظ سُہ ہُہ کُرسی, أکیاہ یِہوے کُرسی, یہِ ہِلم کُرسی بہٕ نَژان. یِتھُے بیانَس اوٚڑ گٲنٛٹہٕ باسہِ نہٕ یَتھ گژھِ کُرسی کٔر کٔر, پٔتمہِ لَٹہِ گوٚو نہٕ کَتہِ تام کٔر کٔر, ہیٚکہِ ہیٚنہٕ وارِ سِمپٕل کُرسی ہنا تھوٚو بَس. أسۍ نہ چھی یِمن کُرسین لایق, یِمن کُرسین لایق چھِ تِمے. ٹھیٖک چھُ, ٹھیٖک چھُ, اِنشاء اللہ, جزاک اللہ, ماشاء اللہ. تھٲیِو وۄنۍ گژھِ, وۄنۍ گژھِ اور واتناوٕنۍ یہِ مُشکِل حظ. بُزرگو, اِنکار چھُنہٕ کٲنٛسے, یِم تُہۍ ؤنِو ہے تِمن واز خانن چھُس بہٕ اِنکار کران, تِم چھِ سانہِ کَلُک تاج. یُس تہِ وللہ وٕنکٮ۪ن دِنہٕ خٲطرٕ چھُنا معموٗلی کٲم کران, اللہ پاک چھُ, اللہ پاک سُنٛد قسم چھُ, بہٕ چھَس کران پَنٕنِس مٲلۍ سٕنٛدۍ کھۄتہٕ زیادٕ محبت. یُس تہِ کُنہِ مالہٕ ذٔریعہٕ چھا یا کَتھِ ذٔریعہٕ چھا دیٖن خٲطرٕ وٕنکٮ۪ن محنت کران, ہَتہٕ حظ ییٖتیو کَرورو منٛز چھِ وٕنکٮ۪ن کیٚنٛہہ نَفر درٛٲمٕتۍ دیٖن چہِ محنتہٕ خٲطرٕ, یِہٕنٛز کَرو أسۍ نعوذ باللہ مُخالفت, سون زُو مال جان لٔگۍ نٮ۪کھ. مگر قٕسم چھُس وَنان بہٕ حضرت, بہٕ چھُس وَنان ایٚگزام چھُ چلان, چھُنہ چلان سارنٕے ایٚگزام, ٹینتھس تہِ چلان ایٚگزام, الیوَنتھس تہِ چلان ایٚگزام, تہٕ یعنی کہِ دٔہمہِ, کٔہمہِ تہٕ بٔہمہِ سارنٕے چھُنہ چلان. حضرتو ایٚگزام چھُ گژھان سٹارٹ 10 بجے, 10:30 بجے, 10 بجے تھاوٕ بہٕ, کٔژِ بجہِ چھُ گژھان ایٚگزام سٹارٹ؟ 10 بجے چھُ گژھان ایٚگزام سٹارٹ. ییٚلہِ 10 بجے ایٚگزام گوٚو سٹارٹ, 3 گنٹن ورٲے چھُنہٕ آسان کٕہٕنۍ پیپر, ما چھُ آسان؟ کٔژن گنٹن چھُ پیپر؟ 10 to 12 گوٚو 1 گنٹہٕ, 12 to 1 گٔے 2 گنٹہٕ, 1 to 2 گٔے 3 گنٹہٕ, آیا 3 گنٹہٕ؟ گوٚو ایٚگزام کٔژِ بجہِ مۄکلہِ؟ ایٚگزام کٔژِ بجہِ مۄکلہِ؟ شۄنٛگوٗ مہ, ایٚگزام کٔژِ بجہِ مۄکلہِ؟ اگرے ایٚگزام 2 بجے مۄکلیو, 2 بجہِ پٮ۪ٹھانے ژےٚ ترٛٲوتھن کوٗر کُنہِ جایہِ ہایر سیٚکنڈری منٛز, تٔمِس آسہِ نہٕ سینٹر گرِ نِش 1.5 گنٹہٕ دوٗر کینٛہہ, ما آسہِ کِنہٕ آسان چھُ؟ تیوٗت دوٗر ما چھُ سُہ آسہِ نعوذ باللہ کَتہِ پَران؟ اِسلام آباد, تہٕ پانہٕ آسہِ بَسان بانڈی پورہ, ترٛاوان چھا کانٛہہ؟ گوٚو سینٹر آسہِ معموٗلی ہاڈلی دوٗر 1.5 گنٹہٕ گرِ نِش, 1 گنٹہٕ تہِ میانہِ طرفہٕ گوٚو بیاکھ 1 گنٹہٕ, گنٹہٕ لگہِ. گوٚو 3 بجہِ گژھان یہِ کوٗر کَتہِ؟ کوٗر ییٚلہِ 5 بجہِ وٲژ, مٲلۍ کوٚرا تحقیٖق زانٛہہ؟ ہے کوٗر ییٚلہِ, یا کوٗر یوت نہٕ کیٚنٛہہ, جوان ییٚلہِ 6 بجہِ ووت راتَس گرٕ, مٲلۍ کوٚر زانٛہہ تحقیٖق کَتہِ اوس؟ ہے پَتہٕ وَنان ہے مٲلۍ صٲب چھُکھ ریٹ گژھان, چھُکھ آوُس کھولان, تا کھول نا, مےٚ پَتہ چھِ چٲنۍ کوٗر کَتٮ۪ن آسان, وۄنۍ وَن یَتھ ژےٚ مٲلِس, مےٚ چھُنا پَتہ چون نیٚچوٗ کَتہِ آسان, وۄنۍ وَن یَتھ ژےٚ مٲلِس, ژےٚ زہر کھٮ۪کھ, وٲنِج نَے پھَٹن, تہٕ اَتہِ کیٛاہ گژھٕ؟ بہٕ ما چھُس کُنہِ جایہِ مدرسس منٛز پَرناوان, بہٕ ما چھُس کُنہِ جایہِ کَمرَس منٛز بِہِتھ آسان, بہٕ چھُس نا 24 گٲنٛٹہٕ مارکیٹَس کٔشیٖر نَژان آسان, مےٚ چھُنا پَتہ یہِ چون نیٚچوٗ کَتہِ آسان ایٚگزام پَتہٕ؟ وۄنۍ وَنہٕ بہٕ مٲلِس سۄ تۄہہِ مٲلۍ, مےٚ اوس یہِ نیٚچوٗ پھلٲنۍ جایہِ, یہِ کھے نہ زہر؟ وۄنۍ وَنہٕ بہٕ مٲلِس تورٕ یِتھ گرِ, ہَتو مالیا مےٚ وٕچھ چٲنۍ کُرۍ پھلٲنۍ جایہِ, یہِ کھے نہ زہر؟ اَوَے چھِ أسۍ وَنان وۄنۍ ہَتو کٲشِر الفاظن منٛز تہٕ سٲنۍ الفاظن منٛز, ہَتو مالیا کورِ کَر ہیٚس, کوٗر چھے گٔمٕژ اَتھٕ نٮ۪بر, اَتو مالیا کٔشیٖر نا کوٚر تباہ کٲنٛسے, اگر أسۍ تباہ کَرو وۄنۍ چھُکھ ژٕ مول چھُکھ. ہاں ہاں مولٕے یوت نہٕ کیٚنٛہہ, یُس یہِ جوان چھُنہ جوان,
İki cavan put ne yapay? Yeti kamy pahmet. İmim cavan panis panas varan scholar PhD scholars. Panis panas varan educated. Panis panas varan? Panis panas varan zanan vayl. Emiz zanan vaylis broadcast emsiz beni nero suban bepar da kaljasmaz. Emiz cavanat çunu begara cavanat çunu yutatı parişoni yutatı fikir gasar. Khabar yi miyen benim akarım İslamas nilam. Yigo a bodyguard. Yigo a gunda. Yine revolution. Yemiz cavanızda panni benitok pardu karun. Sana İslamas inkılab. Khayal asto, mahal asto, junun asto. Krakosu dravunu komos. Ne nereza. O çılana kabak kasam khuda ki kisi kom ke liye fala nahi tha. Ha ha. Hamare liye rahe mashal umre faruk rizdilat ala anhu hai. Ha ha. Raste se chal raha tha. Salma Rizalat al-Anu ek aur sahabi hai apne bete se waqa bayan kar raha hai Abdullah bin Umar riwayat farmate hai donway is kapar pakan sarkes donway pakan ha ha achanak dut Umar Farooq Rizalat al-Anu emis Salma Rizalat al-Anu us kya dutnes dak kya dutnes dak yuthi dak dutnes Umar Farooq us pe ghar vatit yaad makor galat kya pyos nindar ayas na kiya gari vot wapas tor dore wapas dumes Salma Mä kırzi maaf. Mä kırzi asit bi adbi. Ye Umar hamare liye rahe mashal hai. Hamare liye hidayet ka rasta hai. Ye wahi Umar hai. Ye wahi Umar hai. Jab apne baap ke saath hua karta tha. To apne baap ne isko kaha. O Umar tu zindagi mein kuch nahi karega. Sikarek ne zindagi maz? Dumnes walid sahab kya jaz? Maini baba kya jaz? Dumnes tashini takan gupar rashin se kya karek zindagi maz? Tashini takan? Gupar rasin se kya karek zindagi mein ho Umar wahi Umar hai jab ghar mein baitha tha apne Makkah mein baitha tha o awaz aayi ki ek deewana nauzubillah Allah ka nabi Muhammad Rasulullah aaya hai jo ye dawa karta hai ki main nabi hu ye tamam but jhoote hai ye tamam but kuch nahi kar sakte hai Umar ko jalwa aaya Umar ko josh aaya talwar uthaya aur talwar leke mere nabi ko qatl karne ke liye nauzubillah chala jab chalta gaya raste mein apni behan se mulaqat hui aur mulaqat hui behan ne koi awaz nahi pada behan ne koi daawat nahi di aur behan ne Umar ko kamre mein bulaya jab kamre mein bulaya behan ne quran ka ek ruku padha is ruku ki wajah se Umar ke dil mein Allah ka noor basa jab Allah ka noor basa mere nabi ke samne pahuncha jab mere nabi ke samne pahuncha paas pahunch kar ye keh diya mere nabi mujhe kalma padha do jis Umar ke dil mein nabi ke khilaf itni baghawat thi ki usko qatl karne ke liye ne chala tha aur jab quran ka ek ruku suna apne dil mein Allah ka quran basaya jab Allah ka quran dil mein basaya to mere nabi ka aashiq aur gulam ban gaya aur itna hi nahi jab mere nabi ka gulam ban gaya amma aisha siddiqa razzallahu ta'ala anha kehti hai jisko main apne zuban se ye kehta hu to phoolon ki khushboo hai ya chandni hai kisi shaakh taaza ki taaza kali hai khuda jaane kis cheez se تو بنی ہے ابو بکر کی گود میں تو پلی ہے تو ہے خاتون جنت کی ماں عائشہ کوئی دنیا میں تجھ سا کہاں عائشہ سورہ نور میں جس کا ہے تذکرہ ہے اسی نور کی کہکشا ماں عائشہ اور خدا نے قرآن میں خود بتا دیا ہے ہم سبھی مؤمنوں کی ماں عائشہ اسی عائشہ نے کہا فرق بین الحق والباطل حاضر عمر او لوگو اگر تمہیں حق اور باطل کے درمیان فرق سمجھنا ہے آپ کو عمر فاروق کو سمجھنا ہوگا Umar kaun tha? O gai chalana bhi nahi aata tha. Ye Mr. Gopal Rachinesh? Tag nahi. Wo aisa ban gaya is Quran ki badalat se. Hak aur batil mein farak karne wala Umar ban gaya. Kaun ban gaya? Itna hi nahi. Umar dekho kaun hai? Jab Sham ke hukumran, jab Umar khalifa tha. Razzallahu ta'ala anhu. Ye khalifa tha. Khalifa dom hai. اور جو عمر کی طرف انگلی اٹھاتا ہے قسم خدا کی شیطان اور لعین سے بدتر ہے وہ مومن نہیں ہو سکتا کیا فرمونس کیا فرمونس جب یہ خلیفہ تھا کون کوس عمر فاروق یا چھو کت گو سٹاٹ گپن ایسا دن ووت کت عائشہ صدیقہ فرمان سا عائشہ صدیقہ رضیت انہا دپن اگر تو حق است بات لز درمیان فرق ایسو تو کس کو سمجھنا عمر کو یعنی کہ جہاں پہ عمر
کھڑا ہوگا جس کے ساتھ عمر کھڑا ہوگا وہ حق ہوگا اور جس کے خلاف عمر ہوگا وہ باطل ہے بس اگر تے دبنا سو حق چچو جس کے ساتھ عمر ہے وہ حق ہے اور جس کے خلاف عمر ہے وہ باطل ہے وہ باطل ہے اتنا ہی نہیں عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آخری وقت میں اپنے گھر میں بیٹھا ہے نیچو چس عبداللہ بن عمر نیچو چس عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ جوانا یہ کم کرو دور بشے ونن سے حق اور چک لگن سے ٹوٹ لگ نہیں اس کیا کہہ رکھ ہم تو اللہ کے بغیر کسی سے نہیں ڈرے ہیں نہ ڈریں گے انشاءاللہ جس کے دل میں اللہ کے بغیر کسی اور کا خوف ہوا قسم خدا کی مجھ سے لکھ کے لے لو اس کے دل میں ایمان نہیں ہے جس دن ہمارے دل میں اللہ کے بغیر کسی اور کا خوف پیدا ہوا اس دن ہم بیان کرنا بند کریں گے چاہے ملازم سامنے ہو ٹیچر ہو تحصیلدار ہو کوئی بھی ہو ہاں ہاں بسے ونا جوانا تو آئی تمہیں مائس کمس اگر مین کا کت کل پیٹ گئی وہ یہ میں پتہ یہ نفر میز ون میز ون تو کر مول صاحب انگریزی وچان انگریزی کی تمہ بوت ہاں جس انگریزی کی تم بات کرتے ہو نا اس انگریزی میں برکت کا کوئی لفظ ہی نہیں ہے یہ قرآن ہے ہاں ہاں عمر فاروق کی بات کرتا ہوں میں عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آخری دور میں کہاں پہ ہے اللہ کے نبی نے اللہ کا نبی زندہ تھا صلی اللہ علیہ وسلم عمر فاروق چھ گھرے بہت عمر فاروق چھ عبداللہ بن عمر چھ نیچو یہ لکٹ یہ بچپن مز رضی اللہ تعالیٰ عنہ یہ لکٹ گنن گنن گو یہ حضرت حسین اور حسن رضی اللہ تعالیٰ عنہما تمن نش گو گنن گنن ہمسائی اس پان ون کت گو گنن گنن گو تمن نش یتھ تمن نش گنن گنن ووت ات گو پان ون توت شر حسین حسن رضی اللہ تعالیٰ عنہ عنہما اور عبداللہ بن عمر کم سن نیچو چھ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سند اور ہم زچ نواسے حسین اور رضی اللہ تعالیٰ عنہما یل پانون گنوک ات گو تو میں میں گسن گسن گو حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت حسین رضی اللہ عنہ یمو مز وت اخ حسین رضی اللہ تعالیٰ عنہ یہ وت ام ون عبداللہ بن عمر رضی اللہ عنہ دوپنس ہتا ہتا عبداللہ بن عمر ہتا ژٕ کیاہ کرکھ مےٚ سۭتۍ مان تُہۍ چھِو سانہِ گرٕکۍ نوکر کیاہ ووننس تُہۍ چھِو سانہِ گرٕکۍ نوکر نیر مٲلِس منٛز سُہ چھُ آسان میٲنِس بب صٲبس پتہٕ پکان غۄلام سٕنٛدۍ پٲٹھۍ تُہۍ چھِو سانہِ گرٕکۍ غۄلام کیاہ ووننس ریس تُجنس نہ ہتن عام طور چھُس ونان بہٕ کٲنٛسہِ تہِ تُہۍ چھِو سٲنۍ نوکر تُہۍ لٲگِو نہٕ سون تلہٕ پوٚت تہِ یی ووننس کٔمۍ ووٚنُس کٔمۍ ووٚنُس حسین رضی اللہ تعالیٰ عنہ ووٚن کٔمِس عبداللہ بن أمِس کٔژ شرارت بچہٕ اوس زبردست یا وتن وتن گرٕ کوتاہ اتہِ کُس چھُس حضرت عمر رضی اللہ تعالیٰ عمر عمر ہے عمر عمر ہے فرق بین الحق وال حق اور باطل کے درمیان فرق عمر ہے عمر ہے یُتھُے گرٕ ووت عبداللہ بن عمر اتہِ ہیوٚتُن مٲلِس نِش وتُن یُتھُے مٲلِس نِش وتُن ہیوٚتُن مٲلۍ ووٚنُس کیاہ دٔلیٖل کیاہ گوٚوُے دوٚپنس یہِ حُسین رضی اللہ تعالیٰ عنہ أمۍ دِژٕے مےٚ لیکھ دٲری دوٚپنس کیاہ دوٚپنے دوٚپُن أمۍ دوٚپُم ہتا تُہُنٛد گرٕ چھُ سانہِ گرُک نوکر تُہۍ چھُو سانہِ گرٕکۍ غۄلام چون مول چھُ سون غۄلام تُہۍ چھُو سٲنۍ غۄلام دوٚپنس وۄنۍ نِیا عمر فاروق رضی اللہ حدیث کٮ۪ن کِتابن منٛز سُہ اوس پتھر تشریف تھٲیِتھ کٔپٲرۍ اوس کھڑا گوٚو دوٚپنس کٔمۍ ووٚنُے دوٚپنس یہِ مےٚ حظ ووٚنُم حُسین رضی اللہ عنہ دوٚپنس پٔزۍ پٲٹھۍ وۄنۍ نِیا أمِس باسیو شاید مول کٔرۍ سپوٹ دوٚپنس نیر دَون دَون گوٚو دوٚپُس لیٖکھِتھ دِ دَون دَون گوٚو دوٚپُس لیٖکھِتھ دِ دوٚپمَس تٔمۍ مےٚ دوٚپ ژٕ سادِکھ مےٚ تٔمۍ مےٚ عزت وول دوٚپمَس دَون دَون گوٚو گۄڈٕ ٲسۍ لیٖکھِتھ یہِ تہِ گوٚو واپَس یہِ گوٚو یُتھُے تور ووت تَتہِ ووٚنُن حُسین رضی اللہ عنہ دوٚپمَس ژےٚ وَن ژٕ کوٚر مےٚ لیکھ میٲنۍ بَب صٲبو دوٚپُے مےٚ دِ لیٖکھِتھ میٲنۍ بَب صٲبو دوٚپُے مےٚ دِ اَتہِ اوٚنُن پَرچَس پٮ۪ٹھ لیٖکھِتھ اَتہِ اوٚنُن پَرچَس پٮ۪ٹھ یُتھُے گرٕ ووت پَتہٕ ہووُن مٲلِس دوٚپمَس تٔمۍ حظ دیُت لیٖکھِتھ دوٚپنس لیٖکھِتھ دیُت مےٚ تٔمی دِیو پٔزۍ پٲٹھۍ دوٚپنس اہن حظ بب صٲب تٔمی حظ دیُت لیٖکھِتھ دوٚپمَس یاد تھٲیزِ ییٚمہِ ساتَن عمر ییٚمہِ دُنیا منٛز نیرِ تَمہِ ساتہٕ ترٛٲیزِ یہِ پَرچہِ میانہِ قبرِ سۭتۍ میٲنِس کفنس منٛز دوٚپنس بب صٲب کیازِ دوٚپنس عمر نے زندگی مےٚ کچھ نہیں کیا ہے شاید اس پرچہِ کہِ وجہ سے مےٚ کل اللہ کے نبی کے دربار میں سوال کروں گا تیرے نواسے نے مجھے اپنا غلام کہا تھا ہاں ہاں ہم اسی نبی کے غلام ہیں غلام ہمیں فخر ہے نبی کے غلام ہے تو تہذ پام کرو اس پگہ کہا جائے کس نبی اس نش کھڑا یہ ہمیں کہتے تھے ہم نبی کے غلام ہے یا نبی اللہ پہ
پاسپورٹ کرام یا نبی اللہ چی پاسپورٹ کرام فدا تارم بھی سر مول موش قربان اس اسی ونن دارل گجری اس اسی ونن امامل گجری ما اسی ونن لوک یم پاسپورٹ اسی ونن اس کر برداشت اس دو پگا چھ قیام تس من کائنات کس نبی اسش کھڑا گسن ہم نے اس لیے سجایا تھا ہم نے داڑھی اس لیے سجائی تھی ہم نے چہرے پہ اس لیے داڑھی سجائی تھی ہم نے سر پہ امامہ اس لیے سجایا تھا اس طرح ماموں تے الگ اس طرح گھر کیوں تے الگ اس چھ رشتہ دار تے کتھی کر دبن تے بنے وہ گجر دبن تے بنے وہ بے کار دبن تے بنے وہ ان پڑھ دبن تے بنے وہ ذلیل اس کو سوری برداشت اس واسطے کہ ہم نے نبی کا دامن پکڑا ہے یہ نبی کا دامن ہمیں کبھی ذلیل نہیں کرے گا انشاءاللہ کل قیامت کا دن ہوگا من تشبہ بقوم فہو منہم یا نبی اللہ یہ ماز کرو ہنی شکر پھالو یہ ماز کرو رونالڈو پھالو اس کو چوان پھالو آج من چھائے گا اور یقین کی بات من احب سنتی جس نے میرے نبی کے سنتوں سے محبت کی فقد احبنی اس نے میرے نبی سے محبت کی صلی اللہ علیہ وسلم ومن احبنی کان معی فی الجنہ جس نے میرے نبی سے محبت کی میرے نبی نے اشارہ کیا یہ میں نے سنتا سے محبت کر پگا اس میسج ات پر جنتس ات پر ہم نبی کے ساتھ ہوں گے انشاءاللہ ہم نبی کے ساتھ ہوں گے انشاءاللہ ہمیں کوئی مطلب نہیں ہمیں دنیا سے کوئی غرض نہیں ہم نبی کے غلام ہیں ہم نبی کے قدموں کے غلام ہیں نبی کے قدموں سے جو خاک لگی ہے وہ ہمارے آنکھوں کا سرما ہے ہم خالد بن ولید کے نوکر ہیں ہاں ہم خباب رضی اللہ عنہ کے غلام ہیں کس خباب مشراؤنا خباب ہوئی تاکہ وہ رونالڈو یہاں تاکہ وہ سنجے دید یہاں تاکہ وہ فیزیکس یہاں تاکہ وہ کیمسٹری یہاں خباب ہوئی مشراؤن ہاں ہاں ابو سفیان یو اس امساد کیفر ابو سفیان پتہ بنیو مسلمان رضی اللہ عنہ ہوا نوزش کیسے اچھو ونموت ینت نفرن ایمان کس حالت اس میں میں نے نبی سن دیدار کر وہ ایسا ہے وہ ایسا ہے اس پہ ہم تھوکیں گے قسم خدا کی تھوک واپس ہم پہ گرے گی سمجھے آو نہ کہ یم تہ شخصن ایمان کس حالت مز کائنات نبی صلی اللہ علیہ وسلم وچھ کیا کرن یا یس تہ شخص ایمان کس حالت مز کائنات نبی صلی اللہ علیہ وسلم وچھ وہ ایسا ہے اگر اس پہ ہم بوکنا چاہے یا تھوکنا چاہے تھوک واپس ہمارے چہرے پہ گرے گی اس کا کچھ بال بھی کا نہیں ہوگا الصحابہ کا نجوم تمام صحابہ تارے ہیں تمام کے تمام صحابی چورن تمس یم ایمان کس حالت مز کائنات نبی صلی اللہ علیہ وسلم وچھمت یا یم تہ شخصن ایمان کس حالت مز کائنات نبی صلی اللہ علیہ وسلم وچھ یس تہ شخص نبی صلی اللہ علیہ وسلم ایمان کس حالت مز وچھ یا یم تہ شخصن ایمان کس حالت مز نبی صلی اللہ علیہ وسلم وچھ سمجھاوا کیا ون مس مطلب یا نبی اللہ اس چھ چون غلام ہاں ہاں خباب رضی اللہ تعالیٰ عنہ چھ صحابی ہم اسی کے دیوانے ہیں ہم خباب کے فالوور ہیں پگو نا مشتی خالد بن ولید گو مشتی یہ تو دماغ کیا گئے بھی گپن ہاں خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اس کے ہم غلام ہیں ہاں ہاں اس کے ہم خاک کے برابر بھی نہیں ہیں وہیں وقت کا نفر ہے دپن ہے نعوذ باللہ بکر تحقیق زیادہ بہ ہیک صحابان بروڑ بنے بہ ہیک صحابان بہ ہیک نعوذ باللہ امیر معاویہ بروڑ بنے چھنا ونان عمر بن عبد العزیز رضی اللہ تعالیٰ عنہ عمر بن عبد الرحمۃ اللہ علیہ اور رضی اللہ تعالیٰ عنہ بھی کہہ سکتے ہیں تمس کور سو تعبینوں مز کم مجھے تمس کور ایک شخصن سوال پنس خدمت مز دس یا عمر مے ون تو تہ کرو اسلام خاطر واریہ محنت واریہ دور دپڑ کیا تہد رتبہ چھا معاویہ سند کھت زیادہ کیا ونس تہد تہ کرو اسلام واریہ خدمت اور تہ کرو معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سند کھت زیادہ حکومت تہد رتبہ چھا ون معاویہ سند کھت زیادہ تمس ون عمر بن عبد وقت ساروی کھت بوڑ مسلمان ہند بادشاہ اور تابعین من یعنی کہ صحابہ پت چھس درجہ دس کیا چون درجہ ہیکیا معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ہس زیادہ گھت کن نم کیا ونس واپس دس او میرے ساتھی یاد رکھنا ٹھے کورت وی سوال ون بہت جواب تہ یتھے دس یاد رکھنا معاویہ کا جو گوڑا معاویہ کا جو کسی بھی جنگ میں میرے نبی کے ساتھ شریک تھا اس گوڑے کے ناک میں جو گرد و غبار گیا ہے اس گوڑے کے ناک میں جو بھی جنگ معاویہ نے نبی کی صحبت صلی اللہ علیہ وسلم کی صحبت میں لڑا ہے اس میں جو گوڑا تھا معاویہ کا جو گوڑا تھا اس گوڑے کے ناک میں جو گرد و غبار گیا عمر بن عبدالعزیز کی پوری ساری زندگی اس گرد و غبار کے برابر بھی نہیں ہے
یہ ہمارا ایمان ہے صحابہ کے بارے میں. تم کہتے ہو ہم صحابہ پہ انگلی اٹھائیں گے. ہمارے سارے تمام دنیا کے کتب ابدال ولیوں کو جوڑ دو, قسم خدا کی میرے صحابہ کے اس رات کے برابر بھی نہیں ہو سکتے جس رات میں انہوں نے میرے نبی کی صحبت گزاری ہے. اصحابی کا نجوم, ہاں انہی صحابہ میں سے کون کس کی بات میں کرتا ہوں؟ خباب رضی اللہ عنہ, رٹتنکم ابو سفیان, ام ساتھ اس نے ابو سفیان مسلمان, ام ساتھ اس نے ابو سفیان کہیں, ام ساتھ اس ابو سفیان کیا کافر, یہ تو رٹتنیون, میں ان گوڑنے تھی زامن کرزو نہیں کہیں, وہ چاہز پہت کن کرنے اپنا دون کلومیٹر زامن, وہاں کیا گزب کرنے گوڑ مختی چھاکن, ہاں مول صاحب گرم گئی ہو؟ اچھا اچھا اچھا, میں تو بے شک ایک کو نظر بچوس پھر سیر سی حض مہربانی کر مہربانی کر لگے جلدی پہ کم نیو رٹت ابو سفیان امسا کیا چھو یہ مسلمان چھو پتہ بنے آخرس من مسلمان یہ رٹت نیون خباب کھوڑن کت دارس تخت دارس پھاس کھوڑن دن ٹھیک پھاس چھ چکر کافر واریہ مشرک کرے مکک واریہ قتل ٹھیک ون کیا یہ کھوڑن تخت دارس پہ ات کورس ابو سفیان سوال چک یہ بہ ون سم عشق نبی اور قسم خدا کی صلی اللہ علیہ وسلم کی قسم خدا کی قسم خدا کی قسم خدا کی کہتا ہوں محمد صلی اللہ علیہ وسلم کی غلامی دین حق میں شرط اول ہے. نماز روزہ زکات چھپاتا پہلے ہم نبی کے غلام ہیں. اس غلامی میں اگر کسر رہے گی نماز ضائع روزہ ضائع حج ضائع زکات ضائع. میں یہ کہتا ہوں نماز اچھی روزہ اچھا زکات اچھی حج بھی اچھا سوروے چیز ہے نا نماز اچھی حج اچھا زکات اچھی حج بھی اچھا مگر اس سب کے باوجود مگر میں کامل ایمان مسلمان نہیں ہو سکتا کہ جب تک نہ میں کٹ مروں خواجہ یسرب کی حرمت پر خدا شاہد ہے میرا ایمان مکمل نہیں ہو سکتا. یوتامت پن جان مال کھوت اولادو کھوت پسند آئے نا کائنات نبی صلی اللہ علیہ وسلم توتامت سوری اپز سانین دلن گس کائنات کس نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بوجھت گرہ کھسن کیا گس کھسن میں پور ترے لیٹ درود شریف تہ مز پھر ایک تی وٹھ کہین یہ ونکن سان ایمان حالت یل صحابان بروٹ کن نبی سن تذکر صلی اللہ علیہ وسلم سن گسن تمہن گرہ کھسن ونج سوس محبت اچھ گرہ نہیں کھسن اچھ وٹھ تی ون پھر خباب رضی اللہ تعالیٰ عنہ یتھ تختہ دارس کھوڑن ابو سفیان پرسس رضی اللہ تعالیٰ عنہ دنس خباب اتحبونک مقام محمد کیا چچیا پسند اتن کھاڑ ہون چون نبی ژوال ہو بون یعنی کہ چانہ بدل دمو نعوذ باللہ کمس پھوس نبی موسیٰ صلی اللہ علیہ وسلم اور سب بچاؤ ہوت ہو ہا خباب آنا گرہ کھچاس نا گرہ تک ون یت ون سفید ریشلس کن وچت ربس تیا ہایا یم سفید ریسٹلس کن وچت مگر بدبخت یہ سفید ریسٹل بزرگ صبح اصلاح کرنے گسان اور ات سفید ریسٹل نال من ثن ترت اتو یم سفید ریسٹلس کن ربس ہایا ٹھ بدبختس آو نا پانس ہایا کی بہ مت ثن چھس نکل ڈول ڈورس من ثن دور گو کیا ون سفید دور تی گئی ون ملکن موتن چھ ہو اشار ون موتس تیاری کرن سفید ریش مطلب گو موت تیاری دند نیرن مطلب گو ملکی موت اشار ہاون کمبر گو ہول یہ ملکی موت سن بیاخ اشار دند درائی یہ ملکی موت سن سفید ریش مطلب گو بن سمارٹ سفید ریش مطلب گو ملکی موت ہو اشار ون قبر کن سخر مگر یہ گسن صبح اصلاح کرنے اگر کور آس نا لڑکہ وچن گوس نا موت یہ کور ون تو ابا جان تک بسان یہ گجر ہو ات اصلاح کرت یہ تور زیرو نمبر کھش کھش دور بن بہت لڑکہ ولس اگر یتھ ہو آو نا کور مانگی امس بڑس تھی کر کھش پہ بزو اس سو یمس کائنات کس نبی سن سنت آو سمجھ سہ بڑ تمس کر سلام تمس ون بزرگ اتا بزرگ کمس ون تہ کمس ون بزرگ اس عمر دراز سہ گو بزرگ اس ون یمس مجھے یہ کنسپٹ کشر من یمس سدہ وری وت بان پہ پڑھا اشہد اللہ الہ الا اللہ اتو یہ اشہد سہ پڑھا اشہد اللہ الہ الا اللہ یہ گو بزرگی
Yat gari vay kashiniz buzargas azan thiyak. Padma ni go buzarg. Padma ni go. Nabi ke sunnaton ko nilam kar raha hai. Padma ni go buzarg. Buzarg chuvanan temis. Yemis vuchut kainatok rabbe yaad. Buzarg chuvanan temis. Yemis vuchut kainat kis nabi sasam se sunnat peyen yaad. Resh katmas vana khashkai zahir veris vana buzarg. Safiya dor chus thamus magar tahtu chus shuban. Wala iman jawanan trayu. Iman mahanyanun trayu. Iman philosopheranun trayu. Iman chutana bu 0.2 version woman. Yem khashka yem plan shiya kor na em kor panun pan pru buchus 500% zanan mahin voy pachu 500% zanan khodai me chu basan tat man mushak yem dar kas na tem kor pru buchus 500% kya avashan but 2.0 version nahi ma no modified version you go su modified version female look zalila chu to mot ti yon be chu wanan dalek chasan tsur Beşvanın Daniel Şahsan? Beşvanın hep... Hem ki onun Daniel Şahsan? Suğur onun ne? Ne onu satan Müslümanı ki? Yuvat Futba Abu Bakır Sıddiği kısmet. Yuvat Futba Umri Faruk kısmet. Yuvat Futba Osmaniye Gani kısmet. Hem şu sahirini bir anke paka kara gasın. Man ku cevap di. Man ku cevap di. Vanın he? Yim Topel Şahsan Suğur. Yim Şahsan Şahatan Nauzubillah. Topel olsa bu. Topel olsa bu. Method 2. Method 2. Bak galat ayısıt. Magar tuwif ch thamus kainatik nabi sallallahu alaihi wasallam panun sare nazdin chunu panni zindagi mas umra ta hajwara zahi thum na gai to tabano masjidan hotel chpa de ak sawal to chu chenmit pet lagi thum masjid mas chpa de ak sawal magar tanuk matlab mago toipel chu tur asan yem sada ze wono toipel chu tur watan futwa kot watui paga kuskari gire banas thap paga kemis bakh chu khada gasun tate wani pat فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ پنی زبان سے گسن واریہ انسان کو جہنم اس پے اصل دلن پتا میں پنی زبان سے اس کت کرمز کفر استا اس ووت مت جو محمودی کتھا داڑل چھ صور اسن یکن تروی محبت اسن تسے پر ریش مبارک میس اس فرمول جبریلن تم سبحانک زینا رجالن باللہ یم ساتن جبریل علیہ الصلوۃ والسلام کیا ہت اس وسن وہی ہت اس وسن ات اس وشن صحابہ ہن تہ نبی صلی اللہ پاک وسلم اس وشن داڑ کیا اس وشن ریش مبارک اس وشن پتہ اس واپس کھسن اور واپس کھسن کھسن اس پڑھن سبحانک زینا رجالن باللہ اے رب پاک چ چون ذات پاک چ تہ چھ تیم ریش مبارک ست گس مردس دسمس خوبصورتی جبریل چ پانہ بنیمت کمیوک نورک نورک پھرشتو چکران ریش اس مبارکس پر رشک اور اس کس جوان اس طرح ریش فکر رہی تو وہ دبنے خباب اس کیا ہونن دبنے چشیہ پسند سوالت بے اور اتن کھارن چون خون اس کس گریہ دبنے اس ابو سفیان خبردار ابو سفیان خبردار ابو دبن یہ زور دیسن کریہ ابو سفیان اس سائن نٹ وین میں کری میتی قاتل خباب اس تاوی فرموش شیخن دمیس مارن اوسی مارن آخر مارن اوسی یہ چھا روزن کش کہ روود کا پھر آن تیوس ونن انہا ربو کم لالا کشنی دیشو رپی زلا شیش دمان بس بوی چوز بیشا کا آوڑ رپی زلا چوز پھر آن تیوس ونن انہا ربو کم لالا تیم تیو ون مارن مارن خدا اس اخ سیکنڈ بکر ہاتو اب یہ کس روود اگر تو شک آسو مزار ازو صبح گسن پتہ ازو وچھن تت کم کم بڑ سلطان چھ یت رود نہ بارا کان دپس مارن اوسی دین باپت مرضی ہے خباب یم باپت دارس کھچاو سوئی کرانا پڑزی ہے یونو شخن کوشر پٹ اس مرو شخ سن دی یادی اس مرو بس یوی ہون سینس یاد گیب سینس جوان کھڑا سکس پیک کھین کیا پروٹین ایڈشن پروٹین گاند ٹھول تجھ بہر تجھ امس وائنی وائن مسلمان تجھ دپن بہر تجھ گو مزہ ہے یہ مچھے تنگ مسلمان تجھ بنانے کیا تت مچھ ایکسٹرا پروٹین ایکسٹرا پروٹین بھائی کچھ ون بلیک گولڈ سچ نہ نست مزہ یوت پوچھ والا بہر چھ مکس اپ کرے میں پتہ بہر کس پوچھ تجھ بناون یل تم بلیک گولڈ تراو نا امس میں جوانس ایکسٹرا پروٹین امس ضرورت پروٹین
أمس بروتين ضرورة أمس كيا كارون أمس ملأ بوت لمن سو ميكسر فار ميمز يتشوز ملأ هار فار ميمز يكيد تجى إيش كارم بريفر تجى يل تجى خيرنا يل تجى خيرنا بنيا باري كا إذا بنه باز شو بناؤم باري بكا باغلاق بو إسلامس مس إسلامس شنو جون ضرورة سكر خال يصي هان يم ساتن جون بني جاني غريب نبر درا بيا برد سكر تم سوي بير برد باقي وشوش ییل پرت کان بوئے پانی بینی پرد کر حالات گس نہ خراب حالات تمسا سدری یم مسلمان کوچ ما بازار مز نسن وچ مال شس مونن مول چ لوس بنیومت مول چ لوس مطلب کیا گو امس چ بجر اس ون انن چاکلیٹ کیا یہ چاکلیٹ چ 5 روپے تو کرن زنان حوال نیرن سوی اگر امس بازار سے شاپنگ کرن کندو محرم زانس مز یا عید پر یا بڑس دوس پٹ یہ چ پار کرن یہ چھ سوزن گھر کور تو گھر کمس خاندار نیو تھی کر مشا پتہ امس لس اکل کم امس صبح بیل تلن گو باغس پہ تیس ملکن مت لکن بیر لوگن کیا دروت لوگن لکن بیر گس لونن لوگن گس لونن یت اخ بجے تتہ تاپ ون پانی بتس یت بت اون نا کھون بت ات لگو ناست پک بت پہ ناست پک لگو مے بوز مول صبح ناست وضو پھٹان ات اللہ اکبر بیر پہ ایکسرسائزس مز اس پر ایکسس ایکسس سجدہ مدن میں سجدہ اتنی پتراون اتنی ڈافا وافا اور مے لکھوس کا نشا وشا تم سے کرے دربارہ بربارا ایم سن لوس ایم سٹر روزن کام یم اس مال اس گھر اس مس حقوق چ تم سن مول گشو گھر مس کنتی شای اللہ گوا چھن کوس مال اس افت فورم پن زنا بروٹ کین وجہ کیا یمو کو سوری صدارت حوال زنانن اور یل زنان حوال گئی تم کس انقلاب انن أمس مالس شو زمان ما كهين أمس شلينا بجوز أنا بوليس أتوم ناو جوانا تشي بدا كال جسم كم حالات شه مالس ما شي بدا موج غاري بيجور تشي ناو جوانا شه سوري بدا كال جسم كم حالات تشي سوري بدا أفسر مس كم حالات شه تشي سوري بدا بازار مس كم حالات تشي بدا تيشر استم سودرنا سودر وينك كاس ريليشن شه تيشر تسودرنا كاس ريليشن بحال من وينك تشي سوري حالات بدا تام بات تشوك تباني بني تراوان فوندني بازار كون یہ چھ بےغیرتی ہز علامت امس جوانس چھ پنس پانس موت دن امہ امس بین درائے کیا بازر وڈنی یاد تھس جوانا چانہ بین ہز ایمان عزت حفاظت وو چھ مول یوت بوائے تک برابر تیت حقدار کیاز یہ کور یہ بین کری پگہ ربس بروٹ کن شکایت اگر ہے جنت اسوت کمومت اگر ہے جنت اسوت یہ بین کری ربس بروٹ کن سوال چن یہ جنت مز جہنمس کن کڑت یہ بنی ون پگہ خدایس دس ربا یمس مینس بوئس اس پتہ سور اسلام مگر ام ون مے زوی چشی پرد کر فرض پٹھونا جوان ہتا ہے حضرت مولوی صاحب چل نہیں حضرت بھائی حضرت ہے قوم اس گمت خراب ہے ہتا گستک سوری خراب ون نا درائی کوڑ نہ گئی اگر تمام زنان نہ گئی نیرن بازرس کو تیرن ون درائی نہ اگر تمام زنان کو نیرن نہ گئی بازرس یعنی کہ بہائی گس عروجس پہ تم پتہ روبن سے گوڈت حکم دودمت قل للمؤمنین یغضوا ابصارهم او مومن جوانا او مسلمان جوانا یم سات تس گھر مز نبر نیرک پنی چشمت تس بون کن خاتون چ دویم حکم گو چھ مرد اس حکم اگر تمام کشیر چ لڑکی گسن خراب گسن خراب تمن چ پنن قبر مگر جوانا یم سات تس گھر نبر نیرک گوڈن چ حکم چ پنی چشمت تس بون کن اد چھ خاتون پتہ حکم صحیح چھ کہ غلط چھ پہلے کس کو حکم ہے یاد رکھنا اگر کسی جوان نے کسی لڑکی پہ غلط نظر اٹھائی تب تک اس کو موت نہیں آئے گی جب تک یہ اپنی بہن پہ نظر غلط اٹھتے نہ دیکھے گا میں نہیں کہتا ہوں پیر ذوالفقار احمد نقشبندی صاحب نے ایک واقعہ لکھا ہے کتابن من چھ واقعہ لکھمت نوجوان ہیس کر سکا ون یم سات کس لڑکی ہز کور پہ سو کور کس بائی سن عزت سو کور کس مال سن تاج یم سات تمس کن غلط نظر یاد تھی تب تک موت نہیں آئے گی جب تک تمہاری بہن اس کا قرض ادا نہیں کرے گی یاد تھی لگیا ونت تجھے کیا لگ رہا ہے میں کسی کی عزت کی طرف انگلی اٹھاؤں گا تمہاری عزت محفوظ رہے گی اللہ پاک چھ نوز باللہ لوٹ چھ اللہ پاک چھ علیم بذات صدور وہ دلوں کے حال جاننے والا ہے سجد لکھو اس کوئی نمبر چانی بین دی نہ کوئی ہاں ہاں عزت اچھالو گے عزت گھر میں اچھلے گی ضرور
ہاں بد نظر ڈالو گے بد نظر گھر میں پڑے گی ضرور. پیر زبقیم نقشبندی دامت برکاتم عالیہ اللہ پاک پوشنن تہن سایہ فرماون دپن اخ سنور سنور گو یس سن چکنن سنور یس واقعہ جو یاد خباب سنی مشد گسو خباب خباب تھا جس نے جوانی کو قرآن پہ فدا کیا وہ خباب خباب تھا رضی اللہ تعالیٰ عنہ. دپن سنور کیا اس نندر میں کھسو کھش کھش دل میں کھس پہر کھنڈس کیا تھا وہ تو دلس چوٹ لگن مگر اس تہ پتہ دعا لگنا یل تہ دوڑ تھو نا قسم خدا کی یل تہ دوڑ تھو یہ نقصان تہ مے یہ فائدہ تہ تہ یل پگہ نپسن ونس نا تریم سوال چھ نا ون من ہاضا یہ کس چھ من یل نپسن ونس نا ہاضا امتی ام یل ناکان تہ نپس ون دوڑ وچھ یہ چھ میون امتی تتن گس فخر پتہ یہ پیو تہ مشکل کرن مگر واللہ تو بس کہتے ہیں ہم نبی کے عاشق ہیں مگر نبی سے کوئی ادا نہیں ملتی ہے ادا تو کس سے ملیں ہو دبس اقبال کیا ونس دبس اقبال تیری قوم کا اقبال کھو گیا سو کیا کوئی اقبال کھو گیا اس نے ڈاکٹر اقبال نے ونمت کیا یہ کرسو کنفیوژن نا اس نے ڈاکٹر اقبال سمجھ شاعر کیا یہ جو بیاکھ نفر تمس دوس نا اقبال ہی اقبال چھ ونن قسمتس اقبال چھ ونن تُس اقبال تیری قوم کا اقبال کھو گیا ماضی تو روشن تھا حال کھو گیا. عمر فاروق کا زمانہ روشن تھا ہاں ہاں اولیاء کرام کا زمانہ بس آج کا حال کھو گیا ہے کھونے والا مسلمان ہے. دپن سنور آخوس میں دپن نظر غلط ڈالو گے گھر پہ نظر غلط پڑے گی اور تب تک موت نہیں آئے گی شو توپور گونا تو تامت ہی نہ موت کے تامت پنیو چشمو امی غلطی ہن سزا دنیا سمجھ چھک جو سونو روس امس گھر واجی دنوے چھ زبردست باسیرت باشریت پابند صلات دنوے چھ زبردست نیت یہ سونور چھ یہ چھ گسن دوہے صبح دکان پر شام چھ ون واپس اور یمو چھ گھر مز بچی ون اومت یمو تھومت اخ نوکر نیچوس برابر سو لکٹ پٹھے پولمت نیچوس برابر مونمت زبردست نیک سو نوکر تی نیک دپن یہ سونور گو اک دکانس پہ یو سلے واپس ام کور دکان سلے بند اور آو واپس یتھے واپس آو ودن ودن آو اک چھ کمر پر کمر نسن نوکر ووکر اس بت تم دس دس مین گھر واجن کت یتھے وچ اکس کمرس مز وچن سا کنجس مز ودن کیا وچن اکس کمرس مز وچن سا یتھے ودن وچن امس گو کرپ دس کیا ودن ہیون ام نے اس نو گور آخر کار یتھے واریا زیادہ ودن آوس پت ونس دپنس ژ کیا جاوک دکان پر سلے دس یہ مسل کی گڑ ون مے مین سوال جواب ثہ ودن ہیون دس حضرت اس نوکر گھرس مز تھومت اس پنس نیچوس برابر اس قدر امس کرس واریا قدر مگر آز ترو ام مینس اتھس پہ غلط اتھ یعنی کہ آز ترو ام مینس اتھس پہ شہوت اتھ ات سو نم ٹچ مگر سو شہوت ہو مے باسو ام کور مے ست ہو غلط ہو تن پہ ودن امس کرے مے یس قدر مے تھے کمی محبت مز ام کیز ترو مے پہ شہوت اتھ یہ ثن گھر مز امس سر سج کرکھ نیرت استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ اتش پڑ الحمد للہ زنان گئی پریشان ثہ کرو اتنی استغفر اللہ اتنی الحمد للہ دس کیا ون امس نوکرا چھ غلطی دس تیل کیا دس بہت آج دکانس پہ بہت ترے ہش بجے مے پڑ نماز اخ خوبصورت خاتون آئی دکانس پہ تمس سون سامان کی نیون خاندر سیزن نیون کی یتھے سو دکانس پہ کھت سس واریا زیادہ خوبصورت تمس واج سس واج لاگن مگر تمس تج واج لاگن تم دپ یہ لاگ مے حض مے لگ سو خوبصورت مے گئی شہوت پود اندر کن مے لوگ تمس واج مگر لاج مے شہوت سان مے ترو تمس پہ نظر یتھے مے شہوت دلس مز پود گئی مے کھے دلن وٹ مے کھے دلن نیکن چھ ہاون رب دنیا مز تمس ہوتم جلدی تتن آؤٹ پٹ کیا نیری بایا بدکارن چھ روزان سٹور یہ پہ ایٹ اے ٹائم گھرس مز سی اے نیران کینسر لنگسن ایٹ اے ٹائم پھٹن کمر ایٹ اے ٹائم نیران تم تم ٹیومر بیمار پتہ چھ گھسان گھریک خاندار پریشان دپان یہ کیاز یہ تم ومرت تھومت سٹور پتہ چھس ایٹ اے ٹائم رب ہاون توے فرما علماء کرام رب سز لاٹھی چھ خاموش
رب سن لاٹھی چھ سچ ازمائے سچ مہلت دیوان مگر جب یہ برستی ہے نانی یاد آتی ہے جب رب کی لاٹھی برستی ہے نا پھر نانی یاد آتی ہے قوم لوطس ونیو تمن مود واریا ٹائم زنا کرن تمن باسیو شاید چھ وچھن جب اللہ کی لاٹھی برس پڑی ایسا عذاب آیا ایسا عذاب آیا تمام قوم پلٹ دیا گیا تمام انسج کرک نیرت مگر بوزن وولس نہ قوم سمودس ونیو اور فرعون سندس قومس ونیو جب گرک ہوئے تمام انسج کرک نیرت رب اخ مولد دی مگر رب پھر سنتا یم ساتن سے ومری کرت گنا پت گوئی ایٹ ایٹ ٹائم گرس مس کا بیمار کھڑا یہ تو یوت نہیں کیا ریسنٹلی مے اخ ساتھی اکشا کور مے بیان یتھے پٹھن تیز بیانی پت ون مے یتھے پٹ رب سنس عدالت چھن خاموش یعنی کہ وہ بے خبر وہ سب کچھ دیکھ رہا ہے اتوس نفر اخ سوس پلین شول تم دو بحث کر توبہ حضرت مے میل بتس کو مے وچھو مے کر توبہ مگر یل سے واہ کا ونت مے ہز گئی اندر کی پکچر کریٹ مے اس کیا پکچر گئی کریٹ دوبن حضرت مے ہز اوس دوس اخ تم سوس بو دوہ ون ہز دوار تھو نمت من ہز سوس ون چھ فضول گو ویسٹ اف ٹائم دوبن پومت اوس تم مگر نچی اسن بنے مے ڈاکٹر انجینئر بڑ بڑ ملازم اسن بنے مت دوبن تم چھ کورمت پنس علاقس پر راج زبردست پیلس بنون دوبن سوس نی مانن داڑ وڑ کی یہ مرن پرن اوس مانن ولا وچھو پت کیا گژھ یہ اوس ونن دوبن حضرت بون چھ عجیب گر وچھ مانن اشن بروٹ کین یہ کوس ونم نہ مے ون تم بزرگن تور تمس بزرگ سو پرسنل دوس دوبن حضرت مے ہا چھ پرسنل ایکسپیرینس اچانک حض کرن تمس یڑ پین کیا کرنس دوبن تمو کر مے گھر کے فون گھر اس نہ کہن سوس نہ کرن جلدی فون دوستان اس یعنی کہ اس بوائز باسن یتھ مے فون کر مے نیو سو ڈاکٹرس نش سرنگر وولم یتھ سرنگر ڈاکٹرس نش وولم ات کو ڈاکٹرن ٹریٹمنٹ ات اس نائٹس کس تامت جونیئر بیہت تم دو پھر صبح نی سینئر سرجن تم سے نش ہوئے زون تامت دیو سے ٹیبلٹ ویبلٹ دوبن امی دوتس پین کلر وینی کلر امس گئی فرق پین اس گئی فرق دوبن یتھ صبح سرجن آو تم کو ٹیسٹ دوبن تم دیو ڈاکس چھڑ دوبن ڈاکس چھڑ ام پتہ مے دوبن ام کیا کرموت کیا حس کرن کہین یہ ٹھیک نفر چھ دوبن یہ کیس چھ آمت میانہ زندگی مز گوڈنک لٹ دوبن مے پرس کیا دوبن عام طور چھ ڈائجیشن پروسس گژھن آس پیٹھ سٹارٹ اور ختم چھ گژھن اینس پیٹھ ختم چھ گژھن یعنی کہ پیشاب یم سات نیرن چھ تتہ چھ گژھن ڈائجیشن دوبن امی چھ گمت ڈائجیشن پروسس ریورس امی چھ گمت ڈائجیشن پروسس یعنی کہ ون کر وی پیشاب اس کی دوبن باش سے پریکٹیکل تدن گاو دوبن ڈاکٹر صاحبن دی ڈیکس سون یہ کیا کیسا چھ دوبن امی چھ گمت سوری ڈائجیشن پروسس انورس یعنی کہ ون کر وی پیشاب کپر اس کی دوبن حقیقت تہ ناز کور پیشاب اس کی دوبن تمس اس بو بمری دوبن مپو یاد رپا یہ کیا دلیلا دوبن تہ کس گوس دوبن تہ گھر نیو کی تہ گھر دوبن پنن نچو سوس کموڑس مس یعنی کہ بات لیٹری مس سووک اور تمس تھوک او دوبن تری دوند روس زندہ بات مس مودرو زندہ کشمیر کا واقعہ اور میرے آنکھوں کے سامنے اس بزرگ نے بیان کیا یہ جو باسا ہے محمد علی قصہ ہے قسم خدا کی جب رب کے سامنے کھڑا ہوگا نا پھر پتا چلے گا یہ کیا تھا اذا فسق فتيانكم وتقى نساؤكم هو شر لكم او صحابہ اللہ کے نبی نے بخاری کے اندر فرمایا او صحابہ یاد تھیزو یم ساتن تہن جوان روگردان گسن کیا گسن روگردان مطلب گو فسق گمراہی گسن یعنی کہ تمن آج باسن اسلام چھن کہین اسلام چھ نوز بلا مذاق اوسمت اسلام چھ نوز بلا ہے سنن چھن کہین اسمت دوڑ کیا گئی گو بول کلچرا نعوذ باللہ یہ نماز کیا گئی یہ گو بول ویسٹیج آف ٹائم نعوذ باللہ یہ قرآن کیا چھو اتمو چھو خالی ویسٹیج آف یعنی کہ ان گسن بالکل اسلام نش یم سن اسلام اس لڑ پار کرت وتگا نساؤکم بے یم ساتن توز گھر واجنی کیا گسن باغی بنت روگردان خاندار سن اسن مانن نچن اسن مانن یاد تھجو صحابہ یہ میری امت کا سب سے بڑا بدبخت اور ذلیل وقت ہوگا جو اس وقت چل رہا ہے وچھو ونچ یہ کی اگر بڑ پہ مسجد آس آج اچان کاٹ لگت نوجوان مسجد مز کاٹ لگت اس کٹھو ہر چھان یل زن کٹھو ہر ستر ہاف سنی مز لگت وی وچھو مہرمزان مز کیا آسن ٹوپی ورائی کش تو انڈر بیڈس مز نماز وندس مز گو دراز وندس مز گو اور ریت کلس مز گئی تو ہاف سلیوز تو سکٹس اتو یہ اسلام کم از کم حیا کرو خضوع زینت عند مسجد چھو آمت یم ساتن مسجد مز داخل ایسو گسن کیا ایسو کرن اختیار زینت خوبصورتی درازس مز خوبصورتی
سکٲٹس منٛز چھا خوٗبصوٗرتی ژٕ گژھکھا ڈیوٹی سکٲٹس منٛز لٲگِتھ ہاف سلیٖوز لٲگِتھ گژھکھا ڈیوٹی گژھکھا ییٚلہِ نہٕ تور گژھکھ رۄبَس برونٛہہ کَنہِ چھُ گژھان ہاف سلیٖوز لٲگِتھ کھڑا کَم از کَم شرم کر حیا کٔرِو کَم از کَم رۄب سٕنٛدِس دربارَس منٛز چھُو کھڑا گژھان ناس کٔرِتھ چھُو گژھان کھڑا تَموک چٮ۪تھ چھُ گژھان کھڑا دَپان ہَتہٕ حظ سِگریٹ چٮ۪تھ کھڑا دَپان ہَتہٕ حظ مےٚ چھُ علماء کرامو نِش بوٗزمُت سِگریٹَس چھُنہٕ وضوٗ پھُٹان کیٚنٛہہ اَتھ پھُتوا گوٚو الگ چیٖز مگر رۄب سُنٛد محبت تہِ کَر پٲدٕ تقوا کَر اِختیار حضرت علی رضی اللہ تعالیٰ ییٚمہِ ساتہٕ مسجد پاکَس منٛز اوس تَتھ تشریٖف اَنان تِمَن ٲس نَٹھ وۄتھان کیٛاہ ٲس وۄتھان پَتہٕ ٲسۍ صحابہ پھٹباوان دوٚپنَس حضرت علی رضی اللہ تعالیٰ تۄہہِ کیٛازِ ؤژھوٕ نَٹھ دوٚپنَکھ صحابا اس سپر پاور کے سامنے کھڑا ہونا ہے جس سپر پاور نے تمام دنیا کو اپنے دست قدرت میں رکھا ہے کیا پتا یہ حضرت علی کا آخری سجدہ نہ ہو اسنے گریا نہیں اسنے ہاں ہاں وہ ایک سجدہ جسے تو گرا سمجھتا ہے دیتا ہے انسان کو لاکھ سجدوں سے نجات اس مسلمان کرن پرت کن سجدہ مسئلہ کیا اس کر میں یہ اکھ سجدہ پختہ اگر تُہۍ یہِ اکھ سجدٕ پۄختہٕ کٔرِو نا قسم خدا کی وہ اللہ آج بھی زندہ ہے جس نے 313 کو لاکھوں کے مقابلے میں قسم خدا کی قسم اتنی بڑی فتح دی تھی تمام دنیا حیران ہے آج بھی تمام دنیا حیران ہے کیسے ہوا یہ وہ اللہ آج بھی زندہ ہے وہ اللہ نہیں بدلا وہ قرآن نہیں بدلا وہ اسلام نہیں بدلا وہ مسجد نہیں بدلی اگر بدلا تو بغیرت مسلمان بدلا نہ اللہ بدلا نہ قرآن بدلا نہ نماز بدلی نہ اسلام بدلا نہ کعبہ بدلا کچھ نہیں بدلا اگر بدلا بس بغیرت مسلمان بدلا مسلمانن سۭتۍ پنن رشتہ مسلمان دوٗریو کرٛیکھ ژٕ تٔمِس سر نِس نیٖرِتھ دوٚپنس آز ترٛوو مےٚ تٔمِس خاتوٗن لٲج مےٚ وٲج کیاہ بہٕ آو مےٚ کھے تمے ساتہٕ دِلن وۄٹھ بہٕ آوُس اوے دوان دوان گرٕ مےٚ دوٚپ رۄبن آسن کینٛہہ نہٕ کینٛہہ بدلا أمِس دیُتمُت دوٚپمس أمِس نوکرس چھے نہٕ غلطی یاد تھٲیزِ جوانا ییٚمہِ ساتہٕ کٲنٛسہِ خاتوٗنَس کُن ترٛٲوٕتھ نہ غلط نظر تُمہاری گرِ مےٚ غلط نظر پڑے گی پتہٕ مہٕ دِ کرٛیکہٕ میٲنۍ کوٗر میٲنۍ بیٚنہِ گٔے خراب یہِ چھُتھ ژےٚ کمومُت یی یہِ چھُتھ ژےٚ کمومُت یی یاد تھٲیزیو اس دِل کا کام محبت ہے اس دِل کا کام ہاں دِلٕچ کٲم چھُنہٕ محبتہٕ وَرٲے کِہینۍ مگر یہ محبت یہ دِل کی محبت ذلیل بھی کرتی ہے اور یہ دِل کی محبت آپ کو عزت بھی دیتی ہے مسئلہ خالی ایک ہے تم اس دل کو کس کے ساتھ جوڑو گی اس دل کا کام خالی محبت ہے انسان چھُ لفظ الف سے سٹارٹ کمہِ سۭتۍ اور الف چھُ گۄڈنیتھ امیُک مطلب گوٚو انس انس مطلب گوٚو محبت انس مطلب گوٚو یعنی کہِ دل کا کام خالی محبت ہے مگر مسئلہ ہے اب یہ دل کسی کو رسوا بھی کرتا ہے اور کسی کو باعزت بھی بنا لیتا ہے مسئلہ ہے تم نے اس دل کو کس کے ساتھ جوڑا اگر تم نے دل کو اس اللہ کے ساتھ جوڑا قسم خدا کی عزت تمہارے قدم چومے گی اور اگر تم نے اس دل کو کسی غیر محرم کے ساتھ جوڑا ذلت تمہارے نصیب میں دنیا میں بھی ہے اور آخرت میں بھی ہے اگر اپنی زندگی کو بے سکون والی زندگی بنانا چاہتے ہو بس اس دل کو کسی غیر محرم کے ساتھ جوڑو غیر محرم کا مطلب یہ نہیں ہے کہ کسی خاتون کے ساتھ دنیا بھی غیر محرم ہے دنیا کی محبت دل میں آئے گی یہ بھی ذلیل کرے گی اور دنیا کی رتبے کی پیسے کی لالچ تمام جو جس کی بھی محبت دل میں آئے گی یہ رسوا کر کے چھوڑے گی ہاں عزت والی محبت میرے نبی کی محبت ہے قرآن کی محبت ہے اسلام کی محبت ہے نماز کی محبت ہے اور میرے اللہ کی محبت ہے والذین آمنوا اشد حب للہ ایمان والے تو بس میرے اللہ سے محبت کرتے ہیں ایمان والے تو بس میرے اللہ سے محبت کرتے ہیں اسی لیے میں کہتا ہوں اگر آنکھ غلط اٹھی اگر آنکھ اللہ نے کیوں فرمایا قل للمؤمنین یغضوا ابصارهم اللہ پاکن کیازِ فرمو او مومنو پننہِ چشمہٕ تھٲیزیو کیازِ اگر آنکھ غلط دیکھے گی اگر آنکھ دماغ غلط سونچے گا دماغ جب دماغ غلط سونچے گا یہ دماغ دل میں غلط خیالات پیدا کرے گا یہ دماغ دل میں اور جب دل میں غلط خیال پیدا ہوا یہ دل تمام جسم کا بادشاہ ہے یہ دل کسی نہ کسی اعضاء کو غلط اٹھائے گا ہاتھ کو غلط اٹھائے گا ٹانگ کو غلط اٹھائے گا شرم گاہ کو غلط اٹھائے گا جب آنکھ غلط کرے گی دماغ غلط سوچے گا دماغ
غلط سوچے گا غلط خیال دل میں آئے گا جب دل میں غلط خیال اٹھے گا کوئی نہ کوئی جسم کا پارٹ غلط اٹھے گا اس لئے میرے نبی نے صلی اللہ علیہ وسلم نے فرمایا مجھے دو چیزوں کی بشارت دے دو میں تمہیں جنت کی بشارت دیتا ہوں کیا حضرت نبی اللہ دپن یم شخصن پنی زبانی حفاظت کر یم شخصن اس کو جنت کی بشارت ہے اور یم شخصن پنی شرمگاہ حفاظت کر اس کو جنت کی بشارت ہے بس دو چیزیں ختم مسئلہ یمس نفرس نہ وز نظریں گھن ٹھیک تمس کیا کرو اچھا ون بہشر پہ سائنس من ایگزامپل دان نا سائنس من ایگزامپل فزکسس منشر پہ سمجھاؤ تب یم ساتن تھی کچھ چور گھن باغس من گم چوری وور گھن نادانی من چوری کن جائیں پہ چور گھن اس کیا کران چوٹ وچ نس اس باسو سہ خوش وچ کم سہ وچ کم سہ اچھو وچنا چوٹ وچ اچھو خوش کمس لوگ دلس یت دلس خوش لوگ وی دلس چاہت کھین مگر دل ما ہت مگر کھین کھین چسس آس ما ان انن کمس ہاں ات کت ان پکان زنگن ات کپر پکن گو زنگ پکن دلن کس کر استعمال زنگ یت زنگ پکن والس کس وول اتن وول اتن یت اتن وول کھیس کس کھوسن یت کھوسن شپرائس کس یڑ سٹامک ٹامک ترت یڑ شپائسا کھو یڑ ون اگر کس نفر یمس باغ سن یمس مالک سن باغ اس تم اگر وچ تم اگر سہ رٹ سہ رٹ نا سہ کت لگائے ٹاس روخس کمرس مے کت لگائے روخس اسا ات پا ات چوری مز کانہہ حصہ ما اسس کہین حصہ ات پہ ہنگ تمن گئی ٹاس پیوس نا ہنگ تمن گئی ٹاس روخس اسا ہاتھ مز کانہہ حصہ ہت حظ وچ اچھو خوش گو دلس خوش گو پچ زنگ پچ وول اتھو کھو اسن شپرو یڑ روخن کیا کریو ما کریو کہین یت روخس ٹاس ووت ات چھ ودن یون اوش خاطر کت ووت ختم وہی ہوتا ہے جہاں سے شروع ہوتا ہے سزا اسی کو ملتی ہے جس نے گناہ کیا تھا یہ بتم کہنا کہ میں غلطی کروں گا اور سزا نہیں ملے گی خیال ہے یہ دنیا کا شیڈول ہے جہاں سے غلطی سٹارٹ ہوتی ہے وہی پہ اس کا عذاب بھی ہوتا ہے بھلے اس تمام باڑی حصہ ہے مگر غلطی کی شروعات آنکھ سے ہوئی ہے اس لیے آنسو کا ٹپکنا وہی سے ضروری ہے یہ دنیا کا اصول ہے تم کہاں جاتے ہو تم کسی پہ غلط نظر ڈالو گے تمہارے گھر محفوظ رہے گا ہاں محفوظ رہے گا خبا محسوس کرن تو روایت عرض کیا دبنس اتحبون ان مقام محمدک ان مقام کا محمدک کیا چشکا پسند کرن چزوالت بو بون اتن کھارن دبنس او ابو سفیان کیا چک بنن کیا چک دیوان گمت ہم نبی کے اتنے بڑے غلام ہیں ہم نبی کے اتنے بڑے غلام ہیں ہم اتنی نبی کے اتنے بڑے غلام شیدائی ہیں دیوانے ہیں ہاں ہاں پروانے ہیں اگر کائنات تو نبی صلی اللہ علیہ وسلم گرس مز بہت اس کیا اس بہت اس خبا پنس گرس مز بہت پنن اولادن مز بہت بہت اس تام کرن کیا اس کرن تامس مز ساری گرک بہت دبنس اچھ ساری اولاد بہت ساری گرک بہت تامس مز بہت یعنی کہ تام چھ پیو سن ترائت اوے کرن تامک ذکر یور گئی کرن خبر کائنات کس نبی صلی اللہ علیہ وسلم چاو پائے ناز دینن کونڈ کیا پائے ناز دینن چاو کائنات کس نبی اس دنس ابو سفیان یہ کہتا ہے یہ اس نبی کا دیوانہ کہتا ہے میں اپنے گھر کو چھوڑ دوں گا اپنے اولادوں کو چھوڑ دوں گا اپنے کھانے کو چھوڑ دوں گا اس کانٹے کی طرف دوڑوں گا اور اس کانٹے کو زمین سے اخاڑ کے پھینک دوں گا اپنی جوانی اس کانٹے پہ تباہ کروں گا میرے نبی کے قدموں پہ اس کو لگنے نہ دوں گا تو کہتا ہے پھانسی پہ لگا دوں ہم تو نبی کے پاؤں میں کانٹا چبنا بھی برداشت نہیں کرتے ہیں تو پھانسی تو دور کی بات ہے یوتا جذب سان ونس یوتا جذب سان ونس ابو سفیان کھوت پتھ کن اور آئے تم سن لشکر تم آئے حملہ کرنے تم آئے حملہ کرنے دوپ او لشکر پیچھے ہٹ جاؤ پیچھے ہٹ جاؤ دس کیا دک بس ابو سفیان مے وچ تمام سلطنت مے وچ تمام دنیا بادشاہ مے وچ تمام ملک و فارس شام سوری وچھم
مگر ما رأيت من الناس أحدا يحب أحدا كحب أصحاب محمد محمدا صلى الله عليه وسلم دبنس مانه چشما ونش بوشتم ونک تامت کوئی نفر یمس نفرس پرن فارور یوت محبت کرن یوتا محبت کائنات کس نبی صلی اللہ علیہ وسلم پرن صحابہ چ کرن میری آنکھوں نے ایسا کوئی بندہ ایسا کوئی انسان نہیں دیکھا ہے کہ اس کے فالوور اس کے ساتھ اتنا محبت کرتے ہو جتنا کائنات کے صحابہ اپنے نبی سے محبت کرتے ہیں یہ اپنی جان مال اور تمام ختم کریں گے مگر نبی پہ آنچ نہیں آنے دیں گے ما رأیتا میری آنکھوں نے نہیں دیکھا من الناس احدا یحب احدا کحب اصحاب محمدا محمدا صلی اللہ علیہ وسلم تمہیں میری آنکھ نے نہیں دیکھا کوئی انسان یمس پنن فالوور یوتا محبت احسن کرن یوتا صاحب صاحب کمس احسن کرن محبت دبنس ہو دیوانو پیچھے ہٹ جاؤ امس بروٹ مو گچو کی امس چھو ونکن جذب یہ ترائیو نو یال ہاں اسی نبی کے ہم امتی ہے صحابہ بھی اسی نبی کے امتی ہے ہم بھی اسی نبی کے امتی ہے ونچو ایک کس پڑا لکھاس میاں لگن چاکھش امس دبا مہیں یہ کیس کرن اس بات میرا چھو کوئی نہیں اختلاف قسم خدا کی مشن چسد کوئی نہیں اختلاف اللہ گواہ یس پڑا لکھا قوم چھنا ونکن ایجوکیٹڈ یوتھ یا پروفیشنل یوت ونکن اللہ گواہ اگر ہم ون کائنات کس نبی سن سنت تو کائنات کس نبی سن زندگی کریں نہ فالو اللہ گواہ یہ بٹھ کھر تلو پتھو کلس پہ مجھے کیا ہے بس گھن نعوذ باللہ یم گھن جہنمس اور چاہتا ہے کوئی جو اتنے سفر کرتا ہوگا وہ چاہے گا کہ کوئی جہنم میں جائے میں چاہتا ہوں او نوجوان جس نبی کو تو بلا رہا ہے اس نبی سے بڑھ کر تمہارا کوئی عاشق نہیں ہے میں چاہتا ہوں او ٹیچر صاحب جس نبی سے تُو نے رشتہ توڑا ہے اس نبی سے بڑھ کر تمہارا کوئی عاشق نہیں تھا اس نبی نے ہمارے لیے سب کو چھوڑ دیا اور راتوں کے نیند کو حرام کیا اور صبح کی نیند کو بھی حرام کیا طائف کا میدان تمہیں یاد نہیں ہے تو یہ ساری پڑھا لکھا چھو مگر اچھے پڑھت ان پڑھ بنن اچھے پڑھت خندق کا میدان تمہیں یاد نہیں ہے تو اس نے صاحب نہیں یاد یم ساتن خند کس میدان اس میں بش لگا صاحب صاحب یل واریا زیادہ بش لجک کیا لجک یل واریا بش ستاوک خندق چ کھنن کھور چ کھنن یہ تو صاحب صاحب بش لگا زیادہ ودن ودن آئی کائنات کس نبی صلی اللہ علیہ وسلم عرض کر یا نبی اللہ کیا کرتا تامک انتظام بش لگا جوائی دبک صحابہ کرو تامس صبر اللہ پاک کھول کے نت کیا صحابہ تل پنن یم کرت تھود دبس یا نبی اللہ یوت کر صبر وین گر کانی تی ونہ چھ گسا صبر یمن کے اس باسن نوز بلا کان دی بشکھا گائے بنی کھون تم نے کو صحابہ میں کیا کروں ہم تو اسی دین کے فالوور ہیں جس دین کے لیے ہمیں اللہ نے چنا ہے ہمیں مال نہیں چاہیے ہمیں جائیداد نہیں چاہیے اور صحابہ تم نے ایک پتھر باندھا ہے ذرا میرے اس پیٹ کی طرح بھی دیکھو اللہ کے نبی نے اپنا کرتا اٹھایا دو پتھر سینے پہ باندھے تھے صحابہ کی چیخ نکل گئی یا نبی اللہ لوگ یہاں سون مول موش ونجت سون اولاد سون جائیداد ونجت سے کیس کرو یہ سکتی برداشت صحابہ میون آخری امت چی یہ واجن اگر بہ آز پروفیشنل ایز تو واجن اور مال واجہ زندگی کر بسر پگہ ون امتی پانس اس مال کماون تھو سکتی امس امتی گھس یاد روزن میرے نبی نے میرے لیے دو پتھر اپنے پیڑ پہ باندھے تھے مگر کیا اس جوانن ام جوانن کو سلو کر ادا یہ چی معمولی لگن نیچوس یا کوڑ لگن خوش شراب چ سیت کرکشن تل نیرت کیا چی برداشت گھس مالس اگر معمولی شراب چ لے کوڑ چان اتھس پت ووت خون قطر موش کے ونن اتو جلدی کر کیسا اتو تاون کی کرکشا تو نیرت اور چلن کے موت تک تکا چھ یوہی اتو ول یوڑ یم سات جنگی احد گونا یم سات جنگی تا گونا سوری مش تما پڑ وزا کی تا پڑ یہ فزکس فزکس پڑھنس نہ اس انکار پڑ جاؤ کیمسٹری پڑھنس اس انکار پڑ جاؤ بکچ فزکس اس کیمسٹری خلاف بسے ور فزکس کیمسٹری پڑھو مگر قران تھیو سوت تلو چھ میوان تو دنیا کوس ہسٹری کوس فلسفی سمجھائے چھ خالد بن ولید سمجھائے کا لو کسی ہسٹری کو ابن خالدون نے ہسٹری لکھی ہے
اس نے وہاں پہ دعویٰ کیا ہے اس نے لاسٹ پیج پہ ایک کہاوت لکھی ہے If anyone from the world give me the example of Khalid bin Walid then I will be the servant of his or her experience throughout my life اگر میں دنیا اسمز کا نفر خالد بن ولید اسج کا ایگزامپل دی بروزس عمر نوکر ابن خلدون نے لکھا ہے یم صدہن جلدن مز اسلامش تاریخ لکھ تاریخ ختم کرنے پت دپن اگر میں خالد بن ولید اسو کا نفر ہائے بروزس پوری زندگی کیا وہ اس کا دعویٰ ہے کھڑا کرو کوئی اور کھڑا کرو نہ کوئی یہ چھ خالی گیبی بوتھ یت گسن ات آپ سمجھ گشو گیبی بوتھ سکولن مز گشو گیبی بوتھ کوئی مرد نظر نہیں آتا ہے جو اسلام کے لیے جیتا ہو ہر کس دنیا وتوئن دنیا بہوئن دنیا ہتا ولاد مول صاحب اگر میں دور تھو رشتہ دار کیا بنیم یہ سانچ آز ہوچو مسجد تھمس واری لکٹ سیر مگو بند کروا بند کرو تیل گو سیر گو سیر گو کلاس ترے کتیا بیتی نیوٹک ترے کلاس نیوٹک ترے کلاس بیان ترے پت میں اوٹھو گھنٹا پیچھل بھو بولن یل بتھو کس تو کتھے کیو تو ایو سکون نندر کرزیو نکیا لگے بنجت نندر شو حرام یہ تیمکیا گھری کری پا سکون سان گھری چلنے پا سری دوئج ٹھیک چھا بہرحال بوسس فرماوان میں کو مشتبی کیوں سوانن خالد بن ولید دکھا مجھے کوئی ایسا ہسٹری والا اس کا چھو ٹیچر سے پرابلم اس کا چھو ڈاکٹر سے پرابلم اس کا چھو انجینئر سے پرابلم یل میں انجینئر سے پرابلم ایسا بکر ایسا پانی انجینئر اگر میں ٹیچر سے پرابلم ایسا بکر ایسا پانی ٹیچر ایسا اس کا چھو پرابلم میں تو بھائی نا اگر یہ ٹیچر عثمان غنی سن زیرو اکھ پرسنٹ کرنا اکھ پرسنٹ زندگی مز اپلائی قسم خدا کی بتول امس ٹیچر سن بوٹ پتو کالس پہ اس لیے کا اختلاف چھو اگر یہ مول اگر یہ مول پنی سفید دار رچنا قسم خدا کی قسم بہ کر پنس مالس تیوتا قدر کیا یوتا امس بزرگس کر اس چھ اختلاف تم ساتن یم ساتن یہ پڑھا لکھا چھ کائنات کس نبی سن سنتس نیلام کرن اس چھ اختلاف تم ساتن وچھ چبڑو سا پنو نیچو ڈاکٹر اس چھ پرواہ بناون اس چھ پرواہ کا مسئلہ چھ گسن تم ساتن یم ساتن یہ مدرس وال لڑکو چھ اسن پکن بچوین سن پٹھن اور پچھو ونن پروفیسر صاحب یور می ون کان اصل می حال می توپی دپن حضرت عمر صاحب یمو مولیو کریم مدرس ول شڑ خراب کیا کرخ کیا زو یمن از یمن تھوڑا بہت سائنس نالج یمن اس میں تھوڑا بہت کیا یل اس چونس فزکس والس ون یمن اس کم اس کم اخ پار یاد کرنا ون چ کیا زو اس مدرس والس اس پٹا فزکس اگر وشو تو تروی ون وشو خدا خدا را کریو کات اگر مدرس ول ساری لگے فزکس پڑھن قران حفاظت کس کرے قران حفاظت کس کرے تلا میں ونی پاس اللہ ہو یمو چھ کر قسم خدا کی یم حافظ قران چھ تو خاطر رحمت یمو چھ بس خاطر رحمت یمن کرو روچ تو چھ بس شاید پروفیسر سن کی وجہ سے چھ کھون بات قسم خدا کی حدیث بخاری کھل جائے اور گچھت یم سات رب چھ نا کنی بستی میں نافرمانی زیادہ وشن پتہ چھ رب کرن فیصلہ ات بستی سوز عذاب کیا سوزس پتہ سو فرشتن دپن یمن دیو عذاب یت تم فرشتہ چھ تور وسن یت تم فرشتہ تور چھ پتہ تم بستی مز وسن تم چھ بستی مز وشن اکس حافظ قرانس تری بج کرن اللہ اللہ سو پڑھو سب بسم ربک الا اللہ سو پڑھو الحمد سے لے کے ون ناس قران سو بوز دوا رات سو تری بج پنس استادس کیا یت تم فرشتہ وسن چھ یم تہ یہ قران پاک بوزن یم چھ کھسن واپس اچھ رب العالمین اس کرن عرض یا رب چون تھس یت بستی کریو کیا عذاب مگر اتے چھ حافظ قران دہور اتے چھ اللہ سن ولی اللہ اللہ کرن تو بک فرشتو اللہ پاک چھ زانو سوری تم چھ وشو پان تے مگر دم چھ فرشتو پائی وشوا تم چھ لبیک یا اللہ صدقت یا اللہ اچھا وش پان نیو چشمو تم بک فرشتو گواہ روزو ات بستی اس میں عذاب دن مگر ان حافظ قران کی وجہ سے میں نے اس بستی کو 40 دن عذاب سے روک کے رکھا
اب کون اس کشمیر کو بچا رہا ہے میں کہہ رہا ہوں اتر کت ہم عزت سے جی رہے ہیں حافظ قرآن کی وجہ سے یم وقت ٹیچر صاحب تھو دبوکھے تچنا ٹیچر کہین تچنا ڈاکٹر کہین میں تو بھائی ہاں ڈاکٹر ضروری ہے ڈاکٹر ضروری ہے انجینئر ضروری ہے مگر ہم آج اللہ کے عذاب سے بچے ہیں قسم خدا کی کل بھی میرا ایمان یہی تھا آج بھی میرا ایمان یہی ہے قیامت تک یہی ایمان رہے گا اگر کشمیر اللہ کے عذاب سے بچ رہا ہے قسم خدا کی اس 10 سالہ حافظ قرآن کی وجہ سے بچ رہا ہے یہ میں گھر کی بات نہیں کہتا یہ حدیث کی بات کہتا ہوں اللہ جب بھی کسی کشمیر میں تو اور کشمیر میں کون سا بدکاری کا کام نہیں ہو رہا ہے ہر کوئی بدکاری ہو رہی ہے جاؤ میرے ساتھ آؤ میرے ساتھ میں تمہیں دکھاتا ہوں 40 سال کا بزرگ 20 سال کی لڑکی سے زنا کرتا ہے آؤ میرے ساتھ میں دکھاتا ہوں اور آج میرے ساتھ میں آپ کو بیان کرتا ہوں میں اس لیے واقعہ یہاں پہ بیان نہیں کرتا ہوں میں چھ پتا اگر میں کات کر یہ بوزن لک لچ کشیر گز بدنام کشیر گز میں اور پائی میں چھ پتا مولس کا چھسن کور ونوان مولس کا چھے کور آسا یہ کھے نظار اس لیے ہم چھپ کر کے ہیں ہم نے نظریں نیچی رکھی سب نے کہا ان کو پتا نہیں ہے اور ہم سر جھکا کے چر رہے ہیں خالی اللہ کا حکم سمجھ کے ہیں ورنہ ہمیں سب کچھ پتا ہے ہم چھپ کیا ہوئے ان کو لگا کہ یہ گونگے ہیں یہ بہرے ہیں قسم خدا کی ہم ہر ایک بات پہ نظر رکھتے ہیں ہم اف بھی کرے تو ہو جاتے ہیں بدنام اور یہ سر عام قتل کرتے ہیں کوئی چرچا بھی نہیں ہوتا سبھی ہم سے کہتے ہیں مولوی صاحب اپنا منہ بند رکھو کوئی ان سے نہیں کہتا میں نکلو یوں آیا ہو کر سنو نا پنج کوڑی کیا تر حیا کر مولوی صاحب کس کرو سب مولوی صاحب کرے سب دینا سے شراخ رج میں مولوی صاحب کرے سب مول صاحب کسی کرو سب میں کل بھی کہتا تھا پروفیسر صاحب ایم صاحب ونان چھنا یہ مدرس والے کر شر کیا بس ون مدرس والے کر خراب واللہ اگر چانس جسمس پر عزت لباس چھو اگر چانس کلس پر عزت ٹوب چھو تو عزت بت کھیون واللہ اس حافظ قرآن کی بدلوں سے کھاتا ہے کیا کشیر من چھ ہر کام گنا گسن چون نیچو چھ دہ بج وتھن نندر کس بج ووت ام کر فجر قزا کائنات نبی صلی اللہ علیہ وسلم فرمو دپن یم فجر نماز زانت مانت قزا کر صحابہ میون دل چھ کرن تائم تلا کیا صحابہ جنگل گسا تتنا ہوچلو کر تتنا اور تت گرس دمہ نار یم زانت مانت نماز ترو چون نچ وتن دہ بج نندر گرس لگیا نار اگر اسے یہ دنیا ہی نار لگی گرس تو چھنا نچو تھو تلن اور چھنا تلن تھو اگر تہندس گرس نار لگی اللہ پاک بچنو نچو چھو نا تھو تلن کن سائے تھن اگر تہندس گھرس نار لگ نچو سہو نا کور سہو نا اب یہ نار اتن اس نار دنیا کی نار کھو ست تک گن زیادہ تیز چھو اور لگاون وول چھس کائنات نبی صلی اللہ علیہ وسلم یم ساتن چانس گھرس یہ نار لوگ ام سات کیا چھن پن کور تھو تلن ام سات کیا چھن پن نچو تھو تلن گسن کو چھک ام سات کو چھک گسن ہے حضرت تو شکی یہ من ترین چکیتا مسئلہ یہ سان چاہت حضرت تو یہ من آز یہ من ہم زی پہت کن تو یہ من زی ہاں آز نہ کیا چاہ مسئلہ آز بگر بان تل میں تو خبر مسئلہ شکر پانے کہتا آز میں تو خبر یہ سانی شاہ اگر یہ نار اتھی ہے تیل کیا گو بہ جنت جہنم یل نار اتھی تیل مکلو جنت جہنم سوری یہ چھنا اللہ پاک چھ سیکرٹ ہوئی تھومت اللہ پاک چھ سیکرٹ نو نیا ہکس نفرس مت بہ اس انسٹن ایز کال ٹو ایم سی سکیئر ایز کال ٹو تھوری آف ریلیٹیوٹی سہ ٹار سہ کر واریہ کوانٹم میکنزم گھر پرو کیا یہ ٹار یہ مگر آز تنن پروفیسر صاحب یم سنس بچس خوش کت پڑھنا تلت اگر نئے کون سے کوانٹم فزکس ریلیٹیوٹی سمجھ آئے تم سے ماسٹر لائن حالانکہ سہ کیا سہ اپوز امس کیا لائن حضرت کوانٹم میکینکس نا کوانٹم میکینکس تہ کتر بزرگ سمجھ کوانٹم میکینکس نا تم کور پرو ایٹم چھن کہین ات مچھ نہ ات اس کت پڑن تیل ایٹمک سٹرکچر اچھا ایٹمک سٹرکچر پن نیوکلیس چھس پڑن حالانکہ سائنٹسٹ کور پرو نیوکلیس چھ نہ کان چیز یہ چھ بول الیکٹران چھ نہ کان چیز چھ بول اس کیا پڑھا اس کیا سختی تلت ہے یس چیز اخ سائنٹسٹ کرن پرو یہ ہسا غلط تت پر کرن زندگی اور جو قرآن ہمارے گھروں میں 1400 سال سے پڑا ہے اور سچ ہے اس کی طرف دھیان ہی نہیں بدقسمتی کی بات ہے کوانٹم فزکس پڑھنا تو تیل چھو تھوری آف ریلیٹیوٹی کیا کریں
مشراوين شو غلط تيل اتمستر جوز تل تلون مگر کیمسٹری مچ اتمستر جوز پڑھنا ماسٹر جی کس رتن تری رتن جو جون چون مول 60 ساس کوتا پڑھن کیا غلط تر 60 ساس پڑھم تر اور گھر میں مفت مول صاحب قران پڑھانے کے لیے تیار ہے تت نہ فرصت ہی یہ کوتا بد قسمتی چھ یم قرانن کافرن دل پگلائی یم قرانن کافرن دل پگلائی تت قرانس سونس گھرس مس کا ویلیو ہوئی تت قرآن سانس گھرس مز اور فزیکس تو کیمسٹری یس مز تاری یوت لکھت اخ ون اخ کت بیاخ ون اخ ون اخ تھوری بیاخ ون بیاخ تھوری تھامسن ون ہے مے ہسا باسو ایٹم یشو ہے ہن مے دسو بیاخ ود چھ گلیو مت اس پرن ہوتے اس پرن یت ہے یمن پانے تو چھ پاگل یمن پانے تو چھ اس کر یمن پر زندگی پانی تبا کانٹا فزیکس درائی نو آس پکن نو فزیکس اس پڑھ نو نو فزیکس یہ گسن دوہ دوہ ٹار ثابت یہ گسن دوہ دوہ اتھ پٹھ کر سوچ پڑھو کیا چھ پڑھ پڑھ گوس مگر بجھ دو بس کم از کم سوچو یت پڑھ اس پڑھ زندگی تباہ کرن تت ویلیو وے کا اور یس قران 14 ورین 14 شت وری پر سالن گھر مس پم تو کو نہ دیا نہیں کو تا بہت قسمتی کا چھ کو تا افسوس کا چھ آج تام تو مس الحمدوز مانی فکر سورہ یاسین پڑھن ساری اتا مت بہ نیوٹنین فزیکس چھ اکس ایتس مس قرانس مس اکس ایتس مس وَكُلُّن فِي فَلَكٍ يَسْبَحُونَ اللہ پاکن فرمو 14 شت وری بروٹ دنیا اس من چھ ہر کان چیز نسن پنس پنس دائر اس من یت ون پت انگریزو کیا آربیٹ نیوٹونین فیزیکس اس لو کھالی دا ہتھ وری یہ ایکسپلین کرنس مین قرآنن کر ایکس آیت اس من تمام نیوٹونین فیزیکس بیان تو کت گئی ہوئے حتا یہ چھو ویل آلائن میں چھو گائی آسن روٹیشن ریولوشن سینٹر آف ماس یہ کون تا بہت چپٹر چھو روٹیشن میکانکس کم از کم اس لگان رت پڑنس ڈوڑ رت پڑنس ات دون سون مول کوتا تنخواہ کوتا شی ساس ست ساس بڑا نیچوس فیس کوٹا مز کس مز سرینگرس مز مین قرآن کر سوری روٹیشن میکانکس اکس آیتس مز ول جبالا اوتادس مز ایکسپلین ول جبالا اس کیا باسن ہے رب العالمین دپان مے بنائی پہاڑ زمین چہ میخ معمولی چھ آیت باسن مگر اس میں پوری روٹیشنل میکانکس ہے اس قرآن کو تم چھوڑ رہے ہو ام قرآن نش دور وقت یمس حافظ قرآن اس میں یہ قرآن اس دلس مز اس چھوڑن مولی صاحب ہے یمن اس فزیکس تے دین میں تو فزیکس اس تے چے مبارک یہ چھ کرن کا کمپنی مز مینیجر چھو مینیجر اس کمپنی مز ہتا ہے سو میں تو گونا سی دھیان تھے جو بایار ایک شے گونا پوائنٹ کلک قسم خدا کی تمہارے میرے لیے کافی ہے یہ چھ کا مینیجر اس کمپنی مز سو مینیجر چھ پانی کمپنی کھولن پچھ سو پت کمپنی کنی زن چلاون سو کیا کرن سوچ کرن لسٹ باضابطہ کر سلیبس ہے مے ہسا تھاون یت مز کی ورکرس چھنا تھاون بدم جواب یل تم سلیبس کوڈ یل تم سلیبس ام پچ ایگزام دیو لچھ ور پچ لچھ ور نیرن پچ نیرن کی گنی چونی نفر چھنا نیرن یل گنی چونی نفر درائی پت گو انٹرویو پت گو سلیکٹ تم شاس پتہ ورکر پچ مینیجر صاحب ونن ہے یا چھ مین کمپنی کن ورکر سونے چھ مین کمپنی چلاون کم مینیجر صاحب پان چلاون سوچ کرن خالی مینیجر ہوتن مگر کام کم کر اصلی اور کریڈٹ کریڈٹ کس نیوان مینیجر دپن ہے یہ مین کمپنی یہ چلاون بہ جیو چلاون انل امبانی چھنا چلاون مکیش امبانی مگر کرن کم کام تمام کشری پاگل ہوئی کرن ڈسکو 5G گو لانچ پوسٹ تر مکیش امبانی اس سون کوشن دتو شین ساسن پیٹ امس شس ساس تن کھس سم سم کڈ نسمس یہ کرن ڈسکو بنگڑا امس گو پاگل امس گو ہلکے ہوئی امس نہ ہلکے ہوئی کیا من ہوس تا نہ ونیو قسم خدا کی یت کھور ایک مولی صاحب ڈول یت پٹ تم سچن تمام کشیر تھوک اد امس کیا چن سوت سن سوتھک ی یمو راس سی نگرس پر ڈسکو کر 5G اس پٹ تمن کیا چن سن تھوک تمن کیا چن اللہ لگے ایشا مولی صاحب غلطی نہ نہ مولی جان کر اوف یگو بدنام ہمن گلا شنو اتھی یوان یمو اسلام آباد میں ڈسکو کر رات یمو دویوس مالو رات پنی نچیا سنجے دتا سمخانی نیمت تمن چھ تھوک چھن اتا استان استان اس پر گئی یمس بزرگ سو قبر چھ سوتہ اس لہنت سوزن استان اس پر گو شرب استان اس پر گو اور مول اس پر کوڈ نمس توڑ پچھ ون سنجے دتس انٹرویو پر دمچ میان کوڈ اوس دہن ورین ہن خواب چسد ملون ات کیا ونو مول بغیر چھ ونن اکس شرب اس میان کوڈ اوس دہن ورین ہن خواب چسد فوٹو تلن ات کیا ونو اتو استانس پیٹ یت استانس مز عبرت جگہ اس تا
زن ہو کڑ تا بنو شراب کڑ ما لوس پن کوڑ کس دور مار بس سد شراب سینجس برو کر فوٹو تلنس اس کو اس کیا ونو ون دے پھٹ اپ کیا گچ پچو نہ مول صاحب چھپ کر کیا چھپ کر ایک سائیڈ چھ کائنات نبی نے دین خاطر خون دت مت بے سر چھ چون کوڑ دینس نیلام کرن ون دے پھٹ اپ کیا گچ تیرا سا سوان اسلام واپس نہ اس بلا ہائے یہ حسین کی شہادت پھر جھوٹ ہے حسین کو کربلا میں یزید نے کیا کہا تھا ابن زادن کیا ہونے اس مہمان گورنر یہ سا غلطی گھر کے رہے تو ابو واپس مگر حسین کو پتا تھا مجھے اس جوان کو خبر دینی ہے اگر اسلام کے لئے سر بھی کٹے سر کٹانا مگر جھکانا نہیں ہے پگا گئے یور حسین کھڑا گو یور گو یہ جوان کھڑا کس جواب دی ایک سالے چھو صحابہ قربانی دس پر دینس پر بے سالے چھو یہ جوان بچے دینس نیلام کرن وانش پھڑنا اسلام چاپوز اسمت اسلام مزاق تھا یہ کائنات کس نبی سوز قربانی ایسا اپوز نعوذ باللہ صحابہ ایسا ابزیر نبی ایسا نعوذ باللہ ابزیر تیل یہ اسلام جھوٹ تھا پھر لگا دو آگ اس تواریخ کو کریو تو یہ کرن چھو کریو اسلام نیلام کاشو دیڑے تھیل ٹوپی والد کریو یہ کرن چھو قسم خدا کی ذلیل خود ہو جاؤ گے میرے اللہ کی ذات میں کچھ فرق نہیں پڑے گی اگر تمام کشیر تمام دنیا گسنا روگردان تمام کشیر کر بدگمانی بد پھیلی تمام کشیر کر گنا میرے اللہ کی ذات اتنی بڑی ہے اس کی ذات میں ایک دانے کے برابر کمی نہیں آئے گی اور اگر تمام دنیا کے انسان سجدہ کریں میں نے رب سے ذات چھ یہ بڑ تم سے ذات اس مل گسنا ایک قطرس برابر اضافت کی ہیں سوچو رب تم شنو تو اس میں ضرورت ہاں تم اس ورائے چھ ذلیل یہ تت تتی دل کی بات ہے میں بولتا ہوں نا آپ کو پوری کوانٹم میکینکس پوری روٹیشنل میکینکس اللہ نے دو آیتوں میں نوٹ کی ہے پورے انگریز اس قرآن سے متاثر ہوئے اور آج کا مسلمان اسی قرآن کو پسے پشت چھوڑ رہا ہے کیا کہوں تو میں تو بتائی وہ اگر مینیجر چھو آسن کریڈٹ کس نیوان نیوان مینیجر کریڈٹ کام کم کرن یہ ورکر چھ آسن مینیجرن چن مت اللہ پاک فرمان کلام پاک اس اندر آخری کلام انا نحن نزلنا الذکر و انا له لحافظون اللہ پاک فرمان یہ قرآن چھو مے کورمت نازل یت پوائنٹ مینیجر ون یہ کمپنی بنو اللہ پاک کیا ونن یہ قرآن کور نازل و انا له لحافظون اور امچ حفاظت کر بہ یت پوائنٹ مینیجر ون کمپنی پکنا بہ اللہ پاک ونن یہ قرآن پاک کس کر بہ حفاظت کرس تو پانے اللہ پاک چھ پان کرن اللہ پاکن تہ چھ کورمت سلیبس اللہ پاکن چھ کرمت سلیکشن یہ حافظ قرآن اللہ کے یہاں کے سلیکشن ہے یہ چھ بستی مز اللہ پاکن سلیکشن کرمت یہ کوئی عام معمولی نہیں ہوتے یہ حافظ قرآن چھ معمولی آسن یہ چھ اللہ پاکن سلیبس کورمت لسٹ کورمت اور پور گام مز آسن ہم چاری تھیم حافظ قرآن کرمت اپنے دین اور اپنے قرآن کی حفاظت کے لیے چنے ہیں یہ حافظ قرآن اللہ کے ورکر ہوتے ہیں ہاں بند چھ سوری بند چھ مگر یہ خصوصی ورکر اللہ کے ہوتے ہیں کریڈٹ چنوان اللہ پاک مگر کام کم کرن ون اگر امسے حافظ قرآن اور فزیکس بھرو امس روز حافظ قرآن ٹھیک امس روز حافظ قرآن ٹھیک ون شبیا فزیکس قرآن شبیا ہاں یمس ماسٹرس مز کام آس کرن سو پڑھ قرآن تہ سو پڑھ سائنس تہ مگر حافظ قرآن تھوک الگ یہن درج الگ اگر یہ قربان کلس پہ تھو نا سو چھو کام یہ قرآن کے حافظ قرآن کے محافظ ہے اگر قرآن آج بھی اس قوم میں زندہ ہے اور پختہ شکل میں موجود ہے انہی حافظ قرآن کی وجہ سے ہے ورنہ اللہ پاکن چھ زمین اس پر چور کتاب واجب چوروں کتابوں میں چھ ترے کتاب محفوظ ہاں قرآن ہمارا فخر سے کہہ سکتے ہیں قرآن ہمارا محفوظ ہے مگر محفوظ رکھنے والے یہی حافظ قرآن ہے اور فخر کرو کہ ان حافظ قرآنوں کی وجہ سے ہم عزت کی روٹی کھا رہے ہیں اگر نہ حافظ قرآن آشن قرآن روزہ سیف یل قرآن روز سے دنیا روز ہے تو دنیا حافظ قرآن کی وجہ سے چل رہی ہے یہ کیا اس کو شرارت یہ کیا اس کو شرارت ہے حافظ قرآن یہ اچھا میں تو بلکہ چھو ڈاکٹر ماشاءاللہ چونتے سے ضرورت مگر تو عزت کی روٹی کھا رہا ان حافظ قرآن کی وجہ سے ان حافظ قرآن کی قدر کرو میں چھو واللہ منز ایزیو پانون حلز اس دل کے ففولے جل اٹھے دل کے ہی داغ سے اس گھر کو آگ لگی ہے وہ مہربانی کرت مز ازو ٹائم کران ون چھ ماہ رمضان ین وول مے چھ شاخ وسن واللہ یلم حافظ قرآن چھ نا آسن گلی پت گلی نژن پھکرن ہند پٹھ شراخ چھ وسن مسلمانو کم از کم بے غیرت مہ بنیو یتہ
دہور بچ اگرے چوری نچو آسا دی ہسا نس نہ گلی پتہ گلی تا رشید بو کھچ آسا نسن بیچاری مز فکرن ہند پٹ یلس علمس کرنا بے قدری اللہ پاک نیو اس نش وقاری چھنیت توئی کرو قرانس بے قدری کم از کم گئی پڑا ہو نہ ونے مو حافظ قران دل سے راش کریا اس چون نچو چھ دہ بٹ وسن نندر کون دو گز تری بج راس مت اس کن تی شوی پتہ وجہ راس تری بج کھچ آسا نی حافظ قران کران راس تری بج تہجد وقت چھ آسا نی سورہ ناس سے لے کے سورہ الحمد سے لے کے سورہ ناس تک پڑھ رہا ہے اس قران کو دل میں سجا رہا ہے یہ پنی ندر کر ختم کت پہ تاکہ ہم عزت سے جی رہے ہیں فکیر بچار ٹھمت موز لگ ٹھمت پلو لگ نچن مسجد پتہ مسجد مسلمانوں کیا گو کم از کم عید بغیرت میں بنو مدد چھنا چلاؤن بچارے تو گھو یور گھنٹ ہاتھ ہت حس تہ سان خطر کیا کرن کام تہ سان عزت خطر ربس منگان ہتہ ہمن نا کہین تمنا ہم دن یت قومس گھس عذاب یون توے بچار پڑھن قرآن او یاد یہ تریو پگہ فکر یل پگہ حافظ قرآن سین سنس مالس یہ نا قیامتس من رب بلائت رب وائی ام سنس فرشتر من دبیا ام سن مول مجھے انہون اخ گیا رب اگر اعلان کرے ام سنس مالس ولیو تم یہاں نا اگر رب اس اعلان کر ولیو اسی گسو نا اگر رب پگہ قیامتس من ام سنس مالس مجھ کرے آلو ولیو یم یہاں نا تم دون دون یہاں مگر رب کیا فرماوان دپن بون فرشتن یمن یوخ یہ گو پروٹوکال وچھو کیا اگر تمہیں فون کرو ہے عمر صاحب یہ بیان یہ بہم نا مگر بیا گو تھی بت گاڑ ہے اتھ عزت اعلیٰ درجہ چھنا یتھے پہ ون اللہ پاک بہ ون ام سلس ولی تم یہ مگر مے دک عزت ہم عزت ول یور سوز فرشت یہ بنک یور یوتا مالس ماج قدر کم سندس حافظ قرآن سر دپ بنک اور یہ وات لگا کھون یتھ یہ نا ام پتہ فرما اللہ پاک فرشتن او فرشتو یہند کلن کرو تاج پوشی کیا کرو فرشت فرمانک یا اللہ کس تاج کرو دنک فرشتو ایسا تاج پہناو کہ سورج کی روشنی بھی پھیکی پڑ جاوے آفتاب روشنی تھی گس کم گسن یہند تاج سے دبس اللہ یمن لاگو تاج امس حافظ قرآنس کیا دیکھ دس حافظ قرآن ہن یور امس حافظ قرآنس ون تھوت دلس من قرآن امس دب جنت کے ادنا درجے پہ جس جنت ساری کھت لکٹ درجہ چھ او قرآن پڑھنا سٹارٹ کر قرآن پڑھتا جا جنت کے اعلیٰ درجوں پہ چڑھتا جا چڑھتا جا چڑھتا جا جہاں تیرا قرآن ختم ہوگا وہاں جنت کا اعلیٰ درجہ بھی ختم ہوگا یتن چون قرآن ختم تتن جنتک اعلیٰ درجہ تو ختم یہ اس حافظ قرآن کا رتبہ ہے یوتا گھس قرآن پڑھن پڑھن یہ گھس ہیرور کھسن کھسن مول موج اس فخر سان وچھن وچھن اتو کتا عزت ول کتا خوش قسمت تم مول موج یمن نچو حافظ قرآن ہے سیدھر پگہ فکر آج تہ بھی فکر یہ نقلی اس گھس نہ بند پگہ تر فکر حافظ قرآن کیا اس درجہ یہ جنت کن اعلیٰ مقامن اس کھسن پتہ تر مالس فکر ہاں ہاں اس نے قرآن کو سینے میں بسایا بہت ون مولوی صاحب ہو ٹیچر صاحب او مہربانی کرت ات سے لاگن ون یمن حافظ قرآن میں دیو گھر پتہ گھر نسن مہربانی کرت یور گھو اگر تہن مال چھ تہ نش یہ رب سن امانت یہ رب سن یہ کرو یمن مدرس والن حوال سورے نا کی تو گھر تہ الحاق مت قاصر میں گھس نئی وائل الکل حمزہ تہ لمزہ میں گھس نئی وال ثن تمن مال والن یمو مال پن جمع تھو کرت یہ مال خرچاو ماہ رمضان چھ ین وول یوتا صدقہ کرک اللہ کے نبی نے فرمایا یمس صدقہ تو زکات دن سے مال گھس ختم سنی زو پگہ قیامتس میں نش مال خرچو زو یمن دزن حافظ قرآن نبر نیرن پتہ چھ ون ہتھ حس دکاندار اگر دکاندار گھس نا بادس مز حافظ قرآن رسید حضرت رسید اس ٹن او بشوین نیرو کرو گشا کارا وارا ونی چھ پھٹن تم ساتن یم ساتن دہ وور بچس چھ لکھ وسن ہے یم چھ یم سمت اٹھ پیٹھ کت پٹ تھوت یہ کیا فائدہ ہو سکا یہ حافظ قرآن ہے نا دنیا میں مزر کرتھ یہ کیا نا پڑھ تھی ہے کیا پڑھت مگر ام خاطر ام کم خاطر سن پن جوانی تباہ کرت دین خاطر قرآن خاطر تاکہ قرآن گھس تو پگہ زخم لگن یہ کیا نا فیشن کرتھ او یہ مدرسہ مز حافظ قرآن یہ کیا نا فیشن کرتھ یہ کیا نا پن ٹپٹا پلو لگ تھی مزر کر نا آج چھ موزرس تہ دہ روپیے ساس یہ کہنا ساس روپیے کمائی تھی مگر یہ سوچ سوری ترت کم خطر امس کیا چٹ کماؤن اگر کمان آسا تیل کرا موزور تیل لگا پیٹ کمس یہ بچان مدرسس مز تاکہ بہ بچاؤن قرآن اور اس نک فکر او یور گزو یہ مال ہت مہربانی کرت اگر علم تو عزت چھ ضرورت یہ مدرس کن بچن ازو قدر کر واللہ
ییل مے اوتر وچھنا 10 ور بچ بٹ کوٹ سرس پہل گام سڑ وچھنا 10 ور بچ 10 ور چھو بوگوس دبن مدد مے تو مفتی صاحب حضرت یہ کیا کرن دبن مس وجاس 3 ور ایشو گڑ گڑ سرمت کڑت 10 ور بچ گو تم مطلب یس تم 7 ور سرمت کڑت حضرت وں کیا دبن شی حسن پڑھن ور ایمشی قران زبونی ایمشی قران ہن نات ایک پٹھ یاد بوگوس اللہ گوا اتا اس تہ زندگی سوری وچھ مے ہچ لوگ بو 10 ساسن بوٹ تے اسو چھ سوری ٹپ ٹاپ وچھ بوت بو تاوس اندر تو ہجو ٹائم اس تاوس بو اندر یتھ بو اندر چاوس یہ بچو تھو کھور کھٹت یہ چھ پاون یہ من چھ جو کستا نو استاد تو یہ من چھ نیو بو چھ بنن سگا چھ اللہ گاو وچھ مے مس تاپ مس وچھ مے ژور زدی وانی چھم سے بو تری بچ یہ بدر بوت بوت کم خاطر تو کم خاطر مے وینیو حافظ قرآن سے جیو ظلم مدرس والے سے جیو ظلم علم سے جیو ظلم یہ نبی سن غلام چو ایمی قرآن دل اس پس تھومت پنیس کو پنیس لڑکس پنیس کوچک جوان ہوسٹل ترہن ترہن ساسر ترین ورے چنم گارو بوتی وش بوت اور چھنمز مسجد لگت نمز گبرا کیسے دبن سر میں آجو توڑ لگت حافظ قرآن پگہ کھڑا والا انجینئر بنو ڈاکٹر بنو سارے بنو مگر حافظ قرآن سکو والا یوتھ ظلم حافظ قرآن سین بچت یہ دین سا ایسا ربن کرتا لوگ مت دروت یہ کشیر ایسا کرتا ربن لوگ مت دروت یہ کشیر چھو یہ حافظ قرآن سے بچت چون نیچو دنیا کا مان فخر مبارک اس تے ام حافظ قرآن کو ظلم اسی کر بوت ام ایسا گھر کیا نیو موت یہ چھو دہ ربی مانگا تیشی ظلم گا سانا یہ دن میں بولتا تو حج دک ٹائم چھو میں دوست تلا گبرا تیشی یاد تھی کیا اللہ کا گھنٹا سنس بوزنا ہے زپار اکیس گھنٹہ اس پاس بہت ہے بیر گوئے سے کوئی شاہ لکم تھی جتنے سے کوئی نہیں شاہ دہ اور بچو تلک کو جواب دیو اس دبن حضرت اگر تے یہ بھی بہت ہوتا ہے ترہا پر نلوگ مازا اکیس بیٹھ کے مرشن بہت ہوتا ہے ترہا پر ایم اس کو اشنا قائم لئی ایم سکھا بڑھ قائم لکھو چھو تلہا ان میں کہا فیزیکس وال پر بہت ہے میں کہا تھوری پرفیکٹ ہے یس تھوری کتاب میں لکھے چھو سوئی تھوری بہت ہے میں تلہا ان کا فیزیکس وال میں نے چشمہ وشمہ لکھا مت کہو اس فزیکس سٹوڈنٹ جس نے کہا تھوری کا سٹیٹمنٹ پرفیکٹ ہے تراوی پار چھ قران کو ڈٹوک دلس مست ہے اور ایم سچ چھن مت موز لگے ایم سچ پای وندار پھر یہ یزار لگے نو گبرا خرچا ہوا مت چھ دوس دبن حضرت آ چھ تری دو رپے چھ نہ چھ سو نے چھ 10 رپے ورا نہ سن نبرین یارن ایم چھ تری دو گبی دلس پوسا ورا یہ چھ نفرت من مدرسہ سچ تنا چھو مگر سے نفرت تو چھو قرآن سے نفرت گئے تھو تاکچس پیٹ یہ مو تھو دل اس پاس کم اس کم کر جائے من نال مئی یہ کھوار اسو تا شالین ہتا چھو ان نیچو چھو نیرہ کالیج یہ چھو گرے بنا پلان کتن کر پانون ایرمان داگدار یہ چھو چوان گنٹر قرآن اس پر آسن چوان گنٹر کلام پاکس بچھن چوان گنٹر یاد تھزو یہ مس کا مسلو چھو اٹکیو متاسن یہ مس گرس مس کا پریشنی چھو پیرن بابا نے شازنو گسن پیر فقیرن چھ اسہ گژھان پنہ گھر یتہ اسو ہاتھ روپیہ زاد روپیہ یہ مزہ روس دیوان بدرس والس بچس ولہ ایم سی دل مزہ خوشی ہو دعا است نیرن آسمانک عرش تہ است پھٹن تم سی مے دست تمس معمولی تم سات روپیہ پانچ اللہ گوا مے اس پریکٹیکل یہ تم دعا کرنا سے بنتا زنا سودی آسمان پر کوت مت دعا زنت ادم سودی آسمانک عرش چیت ہتا تر پارت دل اس پاس پتہ ایم سی زبان دعا نیر ایم ایس تو پنہ زندگی میں زبان سے لکھ لکھ کرمز یہ خالی ایس ترین ورے کلام پاک پڑھمت تم سے دعا کوت وائت کوت گئے وہ کچھ سارا نیزت کوت گئے وہ اگر ایک کاشت شنو نیچو بلن کیا کاشت شنو مسئلہ آسان زیادہ ایزن آرڈر پھیرن کیا سب کریں ایزن مدرسہ میں شریس نیز گسر تا جو تو مدرسہ مہتے ہیں مستی ایم شریس کور آلو ایم ایترائی رپی زہد چاند ہستے وہ خوشی کے میلے وہ ایمان مدرسہ والے اسے میں کریں ظلم مہربانی کریں قرآنک عظمت والی من کر فزیکس وزیکس ضرورت اگر فزیکس دلس مس گئی نا تو روز پہ قرآن محفوظ
یہ چھ انگریزن ہز ونکن چال یہ چھ لیبرل مائنڈ سیٹ چلن ونکن یم چھ دپن ہے اگر ما قران پڑھ سائنس تہ پڑھنا اس نہ چھ سائنس ضرورت مے چھ وعدہ کرن مے دپن مول اترا دائم تا پڑھنا ہن بول اس نہ ایم چھ سکول وچھن یا چھ بناونی خالی قران ک محافظ یس بناو دنیا ہوک یم اس مول یس بنو یم اس دنیا اس پڑھ سپر دانوی مار قران خاطر چھ اس کی نفر چون یم زن خالی مخلص قران ش حفاظت کرن امرا چھ چار اگر تہ یمن مز فزکس ایڈ کرو پگہ روزن آئندہ دہن ورین مز روز سون قرآن محفوظ ہس کرو لگے ونت یمن قرآن والن سی کرو محبت یوت کم یوت گسو تیوت کرو یمن سی محبت رب العالمین ون بوزن خط عمل کرم توفیق دعا کرو الحمد لله الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين الصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين الصلاة والسلام يا خير الناصرين الصلاة والسلام يا نبي المرسلين اے مالک اللہ اے خالق اللہ اے رحیم کریم عظیم اللہ اے بے نیاز اللہ اے بے نیاز اللہ اے غفور الرحیم اللہ اے غفور الرحیم اللہ تو چکنا بے نیاز ربا تو چکنا بے نیاز ربا تو چکنا غفور الرحیم اللہ اچھی نہ پنس پانس پر ظلم کرن وے ربا اس اسات نہ ژتجی وری زندگی امانت کرمس عطا اس تر نہ فکر یم ژتجی وری کا پر مکلی ربا اس اس پانس وری شیٹ وری زندگی امانت کرمس عطا ربا آج چھ فکر تر ژتجی وری پانس وری کا پر مکلی ربا امانتس گو خیانت ربا امانتس گو خیانت ربا ژتجی وری بعد یل کال چم زندگی پچھنا نظر پیوان اچھ کہین حاصل ربا اچھ کہین حاصل یپر چھ لکیر منکرن جواب دین یپر چھ این گٹ قبر مز وسن پلس راتس چھ تارو ربا زندگی ہن رات دہ چھ ضائع گومت نما عمل چھ خالی ربا نما عمل چھ خالی ربا ربا نام عمل چھ گناہ سۭتۍ نار لوگمت ربا ربا یت مجلس منچی واریاہ سفید ریشل ژچی سفید ریشلن ہند حیا یور ربا ربا واریاہ جوان چھ ربا یمو جوانو چھ واریاہ ظلم پنن جوانین پٹ کورمت ربا اس جوانو چھ پنن زندگی والا زائی سن مز کرت ربا ربا کہین چھ حاصل ربا ون سن گھر کیو تو گھر مز بے عزت کرت تم چھ دپن تو چھ آسن مسجد مز فقیر نچن لکھنجو شڑو کمو تم بنے ڈاکٹر تم بنے انجینئر تو چھ آسن مسجد مز در بدر نچن ات کے میلو ربا یت پوچ سا ونک تا تھوت نا سانن گنہن پرد ربا چنا من چھیت ربا تو چھ ونت ازت سان کھیناون تو چھیناون ربا چونس محبت اس کیا ونو ربا گناہ کر کر چھ کھینا وند چھنا ون ربا دہ چھ سین گناہ وچھن کال چھ چھ تم نی فرشتہ رت سوزن رزق یم فرشتہ سین گناہ چھ سوزن ربا لگیا سون مول مول چونس محبت اس وندت ربا لگیا چونس عظمت اس سون مول مول وندت کوتا شفیق رب چھ کوتا کریم رب چھ کوتا عظیم رب چھ ربا اس تک ساری رشتہ پرزناوین اس تک نہ چونی ہت رشتہ پرزناو ربا
Rabba yetçi malız brot kan akay galti gasan. Su mol çunu gar andar divan atınay. Rabba ça brot kan kar trahan varyan galti. Ça brot kan kar mohan varyan galti. Magar ça man çayet nızı. Rabba ça esi vanan doğa zemin pağıt lak. Rabba az de icarat eskaran çuvan bandı niyastı nabud. Magar ça esak vapas vanan o zemin yaha çüme panne otho bana umut. Rabba kota şefik rab çok. Rabba kota azim rab çok. Rabba açı pannen panen per zulüm kormut. Rabba açına atı thot tülün layak tikin. Rabba magar çeynis ekis ayetas peçü yakin. Çeçüt farmamut la takna tu min rahmetillah. Açı yakin açı pannen jurmuk ikrar kar Rabba. Açı pannen javani sinmak tabah. Rabba çoğun rahmet çoğun sanyo gönha kut var ya bol. Rabba çoğun magfirat çoğun sanyo gönha kut var ya bol. Rabba çoğun akin nazri hunçu saval. Sanyi zindagi hunçu saval Rabba. Çoğun akin nazri hunçu tor. Sanyi zindagi hunçu saval. Rabba badlav tuvan sohan zindagi. Rabba çoğun is rahmet kis darbaras gastak kuhin kami. Rabba teme rahmeti ke darbar mez kartı sayın gönah maaf. Rabba çoğun mağfiret çoğun sayın gönah kut var ya bol. Rabba vantı Jabrilas nakur iman sarni maaf. Rabba çakas kimi geçi Rabba. Rabba çakus prişi Rabba. O Rabba çay azmat var Rab çok. Çay şan var Rab çok. Rabba içi vinken atı darit fakir çoğunuz darbar esmez mangan. Rabba tu çok suan bahçah. Tu çok suan khalik tu malik. Rabba fakirçi darbar asmaz kalan. Rabba gunahgar halam yetçi amit. Rabba içini dünya mangan kihin. Rabba sonis ahirete çu nar lokmut. Sonis ahirete çu nar lokmut Rabba. Vain kartı vinken ak rahmatış nazar. Vain kartı vinken ak magfiretış nazar. Rabba وینکن اخ مغفرت نظر رب پور مسلمان نسل پور عالم اسمان مسلمانن کر اخ رحمت نظر رب مسلمان بچاو رسوائی نش رب یل رسوا کرنا اس پٹھ چھکنا یوان رب پچھن کہیں بچاون رب رسوائی نش بچاو ز رب رب بد کاری نش بچاو ز رب رب گمراہی نش تے بچاو ز رب رب بے ایمانی نش بچاو رب Rabba tut hidayet kar ata yem patnu gumrahi aisa ki Rabba kart sanen dedmiten dilen kun akh rahmatish nazar Rabba kart sanen gunahgar chashman kun akh magfiratish nazar Rabba ichi sari pazi dil tob karan son tob kar qabul Rabba sain sari khata kar maaf sain lakid bad gunah kar maaf Rabba ashu bad zalil kuch agar es vinti yor wapas dray gunahgar halam het Rabba isai or gunahgar halam het gerken won az mango Rabbas maafi Rabba agar yor te gunahgar halam het wapas dray ese gerik paam diyan deben to chu asan darbudar natsan Rabba never near ne brothi kar sain gunah maaf Rabba masjid mas never near ne brothi kar sain gunah maaf Rabba yeman dadlan kar azat ata Rabba yeman toplan kar azat ata Rabba yeman nabi sidan ashkan kar azat ata Rabba yeman chi lakh wuchan nich nazri Rabba yeman lakan ti kar hidayat ast kar hidayat Rabba dunya zalalat kar bardash agar yemi roye pagay jahannam az gay agar yemi roye yim dastar kalan pe thayat yim dad buchan pe thayat اگر اسے پگہ اعلان کرت وم تازل یوم ایوہ المجرمون ربا ینو اس پگہ مجرمون میں سلیخ ربا مرن بروٹی کرز سون توب قبول ربا اس کر ہوئی نو آخرت جو رسوائی برداش کی ربا پگہ کت گسو کائنات کس نبی اس بروٹ کن دائر ہے یہ کھڑا پتوان کائنات تک نبی توی مین امتی ایسو بیگے وہ جہنم اس ربا آخرت جو رسوائی نیش بچو ایزے ربا آخرت چو رسوائی نیش بچو ایزی ربا ایمان چاشنی کراتا قرآن اک محبت کراتا حضوران اک محبت کراتا اے ربا واریہ سائلو چو دعا خطر ولمت ربا تیمن تیمو بیماریو چو نال ولمت بوزمت اشن زا بیماری
Rabba garan andar çu bemar. Hospitalan andar çu la ilaj bemar. Rabba hospitalan mı çu tiza biyer asan Rabba kya var hoy. Rabba var ya sahile çu ben vonu mutiman çu pata mali sabun çu şayet kolay bozan. Rabba işte sen azad dedim o. Rabba eski mango dirval çu sey Rabba. Tamam bemarım son şafa. Yem te garan mız bemar pemi timan şafa. Yem hospitalan mız bemar pemi timan şafa. Andriman dadan karok andri dawa. Nebriman dadan karok nebri dawa. Tamam la ilaj bemar son şafa. Şafa-i kamila karok ata. Şafa-i daima karok ata. Şafa-i mustamila karok ata. Tamam bemarın şafa. Yemo sayla rozgar khatr mung. Tamam saylan kar hal har rozgar ata. Ey Rabba yemo jawano nikah khatr vonmu tamam jawanan kar niyak saliya jod ata Rabba yemo mailo nichu khatr vonmu aulad khatr vonmu tamam mailan kar aulad saliha ata niyak aulad kar ata niyak aulad kar ata Rabba yeman sujmit chut tim banatak niyak Rabba tim banatak niyak tim banatak dinik dai tim banatak hafize quran tim banatak ulama ikram tim banatak dinik dai Ey Rabba tamam almas maskar Müslümanın izzet ata İslam'ın izzet ata İslam'ın sarbulandi ata Müslümanın kar izzet ata Masaciden kar hifazat Makatiben kar hifazat Madarisen kar hifazat Ulema-i kiramın kar hifazat Ulema-i kiramın kar hifazat Ey Rabba yimti Müslüman yim dünya mazdremit Tamam Müslüman amvatan kar mağfiret Lady lady karuk cennet ata Huzurun didar karuk ata Havzi kavsur iştiriye iş karuk ata Rabba yetis kalas ez zindı tayak. Ba iman teyze. Rabba ba izzet teyze. Rabba ba hayat teyze. Rabba panyan çeşmemez teyze mahabub. Rabba yel lih. Gargacı raz ad kırzı alo. Rabba yin narazgi hun muat kerek ata islago tavnas. Rabba iman wal muat kırzı ata. Yel lih tel nizi ba iman. Kalimu teyze dar zaba an. La ilahe illallah Muhammedur Resulullah sallallahu aleyhi ve sellem.